ወንጌል ሉቃስ ናይዚ ወንጌል ጸሐፊ አውሽጥ እዚ ወንጌል ሉቃስ እኳ እንተ ዘይተረኽበ ዶክተር ሉቃስ ከም ጸሐፎ ብዙሕ ዝኾነ መረድኢታት ኣለዉ። ወንጌል ሉቃስ ግብረ ሐዋርያትን ዝጸሐፈ ንሓደ ቴዎፍሎስ ዝበሃል ሰብ ኮይኑ እዚ ድማ ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 1 ብንጹር ንረኽቦ እዩ። ቴዎፍሎስ ማለት ንእግዚአብሔር ፈታዊ ዓርኪ ክኸውን ከሎ እዚ ሰብኣይ ሮማዊ በዓል ስልጣን ወይ ከዓ ዓብይ ስልጣን ዘለዎ ብርጅዋ እዩ ዝብል ኣባሃህላ ብዙሕ ሓቅነት ዘለዎ ይመስል። ወንጌል ሉቃስ ዘንጸባርቆ ሓቂ ኢየሱስ ፍጹም ኣምላኽ ፍጹም ወዲ ሰብ ምዃኑ እዩ። ኩሉ ውሉድ ምርካብ ተኣምራትን ናይ እግዚአብሔር ህያብ እኳ እንተኾነ ነገር ግን ቅድሚ 20 ወለዶ ናይ ተኣምራት ተገሊጹ እዩ። ወዲ ተወሊዱ ወዲ ኣምላኽ ዶክተር ሉቃስ ክገልጽ ከሎ ኣብ ብናይ መለኮት ኣደ ድማ ሰብ እዩ ኣምላኽ ብስጋ። ዶክተር ሉቃስ ካልእ ሪፖርት ዝጸብጻብ ዝገበረልና ብናይ ኤልያስ መንፈስ ዝተገልጸ ቅድሚ ክርስቶስ ድማ መገዲ ዝጸረገ ዮሐንስ መጥምቕ ዘካርያስን ኤልሳቤጥን ኣብ እርጋኖም ካብ ኣምላኽ ከም ዝተዋህቦም ንርኢ። ዶክተር ሉቃስ ብፍላይ ዘቐመጦም ሰባት ድማ ምጽንናዕ እስራኤል ዝጸባበ ዝነበረ ስምዖንን ሓና ጓል ፋኒኤልን ዝገለጽዎ ሓቂ ኣሎ። ኢየሱስ እቲ መድሓንን እቲ መሲሕ ክርስቶስ እዩ። ዝተጻሕፈሉ ዕላማ ናይ ኢየሱስ ክርስቶስ ሕይወት ንምንጽብራቕን ኢየሱስ ክርስቶስ ፍጹም ሰብ መድሓንን ምዃኑ ንምግላጽን እዩ። እቲ ቁልፊ ዝኾነ ቃል ኣብ መጽሓፍ ሉቃስ ምዕራፍ 19 ካብ 9 ስጋብ 10 ዘሎ ኮይኑ ኢየሱስ ድማ ወዲ ሰብ ንጥፉእ ክደልን ከድሕንን እዩ ዝመጸ እሞ ንስኻ ኸዓ ወዲ አብርሃም ስለ ዝኾንካ ሎሚ ነዛ ቤት ምድሓን ኩነላ በሎ። ኣብ መጨረሻ ወንጌል ሉቃስ ብትኽክል ብምስትውዓል እንተተረዲእናዮ ናይ ክርስቶስ ሕይወት ብትኽክል ተንጸባሪቑ ንረኽቦ። ኢየሱስ ወዲ ሰብን እንደገና ወዲ ኣምላኽ ምዃኑ ስለዚ ንእግዚአብሔር ኣብዚሕና ከነኽብሮ ከነመስግኖ ይግባእ። ምኽንያቱ መድሓኒ ንኹሉ ህዝቢ ስለ ዝተገልጸ ንሱ ድማ ኢየሱስ ክርስቶስ መድሓኒ ዓለም ብምዃን እዩ። እዚ ዝረኣናዮ ድሕሪ ባይታ ናይ ወንጌል ሉቃስ ኮይኑ ምዕራፍ 1 ቁጽሪ 1 ነዚ ኣባና ብርግጽ እተኣምነ ነገር ዛንታኡ ክጽሕፉ ብዙሓት ካብ ዝጅምሩ እቶም ካብ መጀመርታ ብዒንቶም ዝረኣዩን ኣገልገልቲ እቲ ቃል ዝነበሩን ከም ዝነገሩና ኣታ ክቡር ቴዎፍሎስ ኣነ ኸኣ ንኹሉ ኣደላዲለ ካብ ጥንቲ ስዒበዮ እየ እሞ ሓቂ እቲ እተምሃርካዮ ምህሮ ኣጸቢቕካ ምእንቲ ክትፈልጥሲ በብተራኡ ክጽሕፈልካ ይረኣየኒ ኣሎ። ብስራት ልደት ዮሐንስ መጥምቕ ቁጽሪ 5 ብዘመን ሄሮዶስ ንጉሥ ይሁዳ ካብ ክፍሊ ኣብያ ዘካርያስ ዝበሃል ካህን ነበረ። ካብ ኣዋልድ ኣሮን ከዓ ኤልሳቤጥ እትበሃል ሰበይቲ ነበረቶ። ክልቲኦም ከዓ ኣብ ቅድሚ ኣምላኽ ጻድቃን ነበሩ። ብኹሉ ትእዛዛት እግዚኣብሔርን ሕጋጋቱን ብዘይ ጉድለት ዝኸዱ ነበሩ። ኤልሳቤጥ መኻን ነበረት እሞ ውሉድ ኣይነበሮምን። ክልቲኦም ድማ ዕለቶም ዝሓለፈ ኣረገውቲ ነበሩ። ቁጽሪ 8 ኮነ ድማ ብተራ ወገን ኣብ ቅድሚ ኣምላኽ ግብሪ ክህነት ክገብር ከሎ ከም ልማድ ካህናት ናብ ቤት መቕደስ ኣምላኽ ኣትዩ ዕጣን ክዓጥን ብዕጭ በጽሖ። በቲ ጊዜ ዕጣን ከዓ ኩሉ እቲ ብዙሕ ህዝቢ ብወፃኢ ኾይኑ ይጽሊ ነበረ። በቲ ወገን የማን መስውኢ ዕጣን ድማ መልኣኽ እግዚኣብሔር ደው ኢሉ ተረኣዮ። ዘካርያስ ከዓ ርኢዎ ሰንበደ ፍርሃቱን ወደቆ። እቲ መልኣኽ ድማ በሎ ዘካርያስ ጸሎትካ ተሰሚዕልካ እዩ እሞ ኣይትፍራህ። ሰበይትኻ ኤልሳቤጥ ወዲ ክትወልደልካ እያ፣ ስሙውን ዮሐንስ ክትሰምየኻ። ንሱ ሓጎስን ተድላን ክኾነልካ እዩ። ብልደቱ ከዓ ብዙሓት ክሕጐሱ እዮም። ኣብ ቅድሚ እግዚኣብሔር ዓብይ ክኸውን እዩ እሞ ወይንን ዘስክር መስተን ከዓ ከቶ ኣይክሰትን እዩ። ገና ኣብ ከርሳ ኣዲኡ ከሎ መንፈስ ቅዱስ ክመልኦ እዩ። ንብዙሓት ካብ ደቂ እስራኤል እውን ናብ እግዚኣብሔር ኣምላኾም ክመልሶም እዩ። ንሱ ብቑዕ ህዝቢ ንእግዚአብሔር ከዳሉ ልቢ ኣቦታትና ውሉድ ንዘይ እዙዛት ድማ ናብ ጥበብ ጻድቃን ክመልስ ብመንፈስ ኤልያስን ብሓይሉን ቅድሚኡ ክኸይድ እዩ። ዘካርያስ ከዓ ነቲ መልኣኽ ኣነ ኣሪገ ሰበይተይ ከዓ ዕለተ ሓሊፉ እዩ እሞ ነዚ ብምንታይ ክፈልጦ እየ በሎ። እቲ መልኣኽ ከዓ መሊሱ በሎ ኣነ ኣብ ቅድሚ ኣምላኽ ዝቐውም ገብርኤል እየ፣ ክዛረበካን እዚ ድማ ከበስረካን እየ ናባኻ እትለኣኩ። እነሆ ከዓ ነቲ ብግዚኡ ዝፍጸም ዘረባይ ስለ ዘይኣመንካ
ክሳዕታ እዚ ነገር እዚ ዝኾነላ መዓልቲ ዓባስ ክትከውን ምዝራቡን ክትስእኒኻ እቶም እኩባት ሰብ ከዓ ንዘካርያስ ይጽበይዎ ነበሩ እቲ ኣብ ቤት መቕደስ ምድንጓዩን ኣስተንከሮም ምስ ወፀ ድማ ክዛረቦም ኣይከኣለን ሽዑ ኣብ መቕደስ ረኣይ ከም ዝረኣየ ፈለጡ ንሱ ድማ ብኢዱ ኣመልከቶም ዓባስ ኮይኑን ይነብር ነበረ ኮነ ድማ ቀነ ምግልጋሉ ምስ ኣብጽሐ ናብ ቤቱ ኸደ ቁጥሪ 24-25 ድሕሪተን መዓልታት እቲአን ኤልሳቤጥ ሰበይቱ ጠነሰት እሞ ጐይታዬ ንኣይ ብዝረኣየለን መዓልታት ሕስራነይ ካብ ማእከል ሰብ ምእንቲ ከርሐቕ ከም ዝገበረለይ ኢላ 5 ወርሒ ነፍሲ ሓበአት ብስራት ልደት ኢየሱስ ክርስቶስ ቁጥሪ 26-27 ብሳድሰይቲ ወርሒ ገብርኤል መልአኽ ናብ ናዝሬት እትበሃል ዓዲ ገሊላ ናብ ሓንቲ ድንግል ካብ ኣምላኽ ተላኸ ንሳ ንዮሴፍ ዝበሃል ሰብኣይ ካብ ቤት ዳዊት እተሓጽየት እያ ስምእታ ድንግል እቲኣ ኸዓ ማርያም እዩ እቲ መልአኽ ናብኣ ኣትዩ ኣትምልእተ ጸጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ እሞ ባህ ይበልኪ ካብ ኣንስቲ በርኽቲ ኢኺ በላዕ ንሳ ምስ ረኣየቶ በቲ ዘረባኡ ሰንበደት እዚ ከምዚ ዝበለ ሰላምታስ እንታይ ኮን ይኸውን ኢላውን ሓሰበት እቲ መልአኽ ከዓ በላ ማርያም ኣብ ቅድሚ ኣምላኽ ጸጋ ረኺብኪ ኢኺ እሞ ኣይትፍርሂ እኖ ክትጠንሲ ወድውን ክትወልዲ ስሙ ኸዓ ኢየሱስ ክትሰምዮ ኢኺ ንሱ ዓብዪ ክኸውን ወዲ ልዑልውን ክበሃል እዩ እግዚኣብሔር ኣምላኽ ድማ ዝፋን ኣቦኡ ዳዊት ክህቦ እዩ ንሱ ኣብ ቤት ያዕቆብ ንዘለዓለም ክነግስ እዩ መንግሥቱ ኸዓ መወዳእታ የብላን ማርያም ድማ ነቲ መልአኽ እዝኸ ሰብኣይ ከይፈለጥኩስ ከመይ ኢሉ ክኸውን እዩ በለቶ እቲ መልአኽ ከዓ መሊሱ መንፈስ ቅዱስ ክወርደኪ ሓይሊ ትልዕልውን ከጽልለልኪ እዩ ስለዚ ኸዓ እቲ ዝውለድ ቅዱስ ወዲ ኣምላኽ ክበሃል እዩ እነሆ ኤልሳቤጥ እታ ዘመድኪ እኳ ንኣምላኽ ዝሰኣኖ ነገር ስለ ዘየልቦ ኣብ እርግናኣ ወዲ ጠኒሳ ኣላ ነታ መኻን እትበሃል እዚ ወርሒ እዚ ሳድሳያ እዩ በላ ማርያም ከዓ እኔኹ ኣነ ባርያ እግዚኣብሔር ከምቲ ዘረባኻ ይኹነለይ በለት እቲ መልአኽ ድማ ካብኣ ሓለፈ ማርያም ንኤልሳቤጥ ከም ዝበጽሓታ ቁጥሪ 39 በቲ ቅነቲ ማርያም ተንስአት ተቐላጢፋ ድማ ንዝባን ይሁዳ ናብ ሓንቲ ዓዲ ደየበት ናብ ቤት ዘካርያስ ኣትያ ኸዓ ንኤልሳቤጥ ሰላም በለታ ኮነ ድማ ኤልሳቤጥ ቃል ሰላምታ ማርያም ምስ ሰምዐት እቲ ህፃን ናብ ከርሳ ተሰራሰረ ንኤልሳቤጥ ድማ መንፈስ ቅዱስ መልአ ብዓብዪ ድምፂውን ዓው ኢላ በለት ንስኺ ካብ ኣንስቲ ብርኽቲ ኢኺ ፍረ ኸርስኹውን ብሩኽ እዩ ኣደ ጐይታይ ናባይ ክትመጽኸ እዚ ካበይ ይኮነለይ እነሆ ድምፂ ሰላምታኺ ምስ ሰማዕኹ ኣብ ከርሰይ ህፃን ብሓጐስ ተሰራሰረ እቲ ካብ እግዚኣብሔር እተነግረላ ቃል ክፍጸም እዩ እሞ እታ ዝኣመነት ብርኽቲ እያ ጸሎት ምስጋና ማርያም ቁጥሪ 46 ማርያም ድማ በለት ነፍሰይ ንእግዚኣብሔር ተዕብዮ መንፈሰይ ከዓ ብኣምላኽ በቲ መድሓንየ ይባህ ይብሎ ውርደት ባሪኣኡ ስለ ዝረአየ እቲ ሓያል ዓብ ነገር ገይሩለይ እዩ እሞ ስሙ ቅዱስ እዩ እነሆ ካብ ሕጂ ኩሎም ወለዶ ብፅእቲ ክብሉን እዮም ምሕረቱውን ነቶም ዝፈርህዎ ንውሉድ ወለዶ ይነብር ሓይሊ ብቕልጽሙ ገበረ ንኹርዓት ብሓሳብ ልቦም ዘረዎም ንሓያላት ካብ ዝፋውንቶም ኣውረዶም ንተዋረዱ ከዓ ልዕል ኣበሎም ንጥሙያት ብጽቡቕ ነገር ኣጽገቦም ንሃብታማት እውን ጥራይ ኢዶም ሰደዶም ከምቲ ንቦታትና ንኣብርሃምን ንዘርኡን ዝነገሮም ክሳዕ ዘለዓለም ምሕረቱ እናዘከረ ንእስራኤል ባርያኡ ተቐበሎ ቁጥሪ 56 ማርያም ኣስታት 3 ወርሒ ዝኣክል ምስኣ ወርሐት ድሓር ከዓ ናብ ቤታ ተመልሰት ልደት ዮሐንስ መጥማቕ ቁጥሪ 57 ኤልሳቤጥ ክትወልድ ኣዋርሓ በጽሐ ወድውን ወለደት ጎረባብታን ኣዝማዳን ድማ እግዚኣብሔር ምሕረቱ ከም ዘዕብየላ ሰሚዖም ምስኣ ተሓጐሱ ኣብ ሳምነይቲ መዓልቲ ድማ ኮነ ነቲ ህፃን ክገዝርዎ መጹ ብስም ኣቦኡ ከዓ ዘካርያስ ሰመይዎ ሽዑ ኣዲኡ ኣይፋሉን ዮሐንስ እዩ ዝስመ ኢላ መለሰት ንሳቶም ካብ ዓሌትኪ በዚ ስም እዚ እተሰመየ የልቦን በልዋ ነብኡ ድማ እንታይ ክስመ ከም ዝደሊ እናመልከቱ ሓተትዎ ንሱን እሽቶ ሰሌዳ ለሚኑ ስሙ ዮሐንስ እዩ ኢሉ ጸሓፈ ኩሎም ከዓ ተገረሙ ቦቦ ኣፉ ተኸፍተ ልሳኑውን ተፈትሐ ንኣምላኽ እናመስገኖ ከዓ ተዛረበ
أب كلهم قرابتهم كأفرهات كونه بزلو إذ نجرزي أب كل زبان يهودا توري سمعوا زبلو خا زهتان إذس انتي كون كخون إيو إلهم أب لبهم حازو إذ أبير دما مسؤو نبرت تنبيت زكارياس قطري سوسان شوعتن نبو زكارياس دما منفس قدس ملو كمزيلون تنبي نهزبو سلزبط حمن التبجو من እግዚአብሔር አምላክ እስራኤል ይባረክ ከምቲቦቶም ካብት እንትዝነበሩ በአፍ ቅዱሳን ነቢያት እተዛረቦ አቤት ዳዊት ባሪያኡ ቀርን ምድሓን አተንሳአልና ካብ ጸላእትናን ካብ ኢድ ኩሎም ዝጸልኡናን ከድሕነና መሳቦታትና ምሕረት ክገብር ነቲ ቅዱስ ኪዳኑ ክዝክሮ እቲ ነቦና አብርሃም ዝመሓለሉ መሓላ ክህበና በቅድስናን ብጽድቅን ብኩሉ ዕለትና ኣብ ቅድሚኡ ካብ ኢድ ጸላእትና ድሒና ብዘይ ፍርሃት ከነምልኾ ኢና ኣታ ህፃን ንስኻ ድማ ንህዝቡ ብሕድገት ሓጢኣቶም ፍልጠት ምድሓን ክትህቦም መገዲ ኸተቐንዕ ቀቅድሚ ጐይታ ክትከይድ ኢኻ እሞ ነቢ ልዑል ክትበሃል ኢኻ ነጋርና ናብ መገዲ ሰላም ከቐንዕ ነቶም ኣብ ጸልማትን ኣብ ድነሞትን ተቐሚጦም ዘለዉ ከብርህ ስለ ርኅሩሕ ምሕረት ኣምላኽና ብኡኡ ካብ ላዕሊ በርቂ ፀሓይ ክበጽሓና እዩ ቁጽሪ 80 እቲ ህፃን ዓበየ بمنفس كأدلدله كساعتان إسرائيل تقلت سلام عالتون أبرخا ينبر النبرة ወንጌል ሉቃስ ምዕራፍ 2 ልደት ኢየሱስ ቁጥሪ 1 ኮነ ድማ በትቕነቲ ኩሉ ዓለም ክትጽሓፍ ካብ ቄሳር አውግስጦስ ትእዛዝ ወፀ እዚኣ እታ ቀርኔዎስ ኣብ ሶርያ ተሸይሙ ከሎ ዝኾነት ቀዳመይቲ ጽሕፈት እያ ሽዑ ነፍሲ ወከፍ ክትጽሓፍ ኩሉን ናብ ዓዱ ኸደ ዮሴፍ ድማ ካብ ቤት ዳዊትን ካብ ዓሌቱን ስለ ዝነበረ ካብ ገሊላ ካብ ዓዲ ናዝሬት مستطنيسا زلا مريم حصيتون نبيتليم اتبهل عد داويت نبي يهودا كتصحاف ديبه كونه دما ابو خلو غزي حرسا بصحه بخري ودا ولدت بعلباون تقلنتو ابتي محضر اغايش سفرا سلا زينبرم دما اب مبلع مال ادقسطو غوسوتن ملائختن قطري شمنته ابتا مدريتي ابليتي مالهم كحلو امرر زحادر غوسوت نبرو ملاك እግዚአብሔር ካብ ጥቆም ደው በለ ክብሪ እግዚአብሔር ወን ኣብ ዙርያኦም ኣብርሄ ብዙሕ ፍርሃት ከኣፈርሁ እቲ መላእክ ድማ ነሆሎሚ መድሓኒ ኣብ ዓዲ ዳዊት ተወሊድልኩም ስለ ዘሎ ንስኻ ክርስቶስ ጎይታ እዩ ንኹሉ ህዝቢ ዝኸውን ዓብዪ ሓጎስ እበስረኩም ኣለኹሞ ኣይትፍርሁ ምልክት ድማ ዝይኹንኩም ኣብ መብልዕ ማል ብዓለባ ተጠቕለለ ህፃን ደቂሱ ክትረኽቡ ኢኹም በሎም ብዙሓት ሰራዊት ሰማይ ድማ بدنجت مستملأخ تتصنبيرون كبري نأملاخ أبل علي سلام كا أمدري أمونغوتهم سمرت أملاخ زلوم سبات نابلون أملاخ أمسجانو قطري 15 كون دما اتم ملاختي كباتاتهم ناب سماي مسديبو اتم غاسوت نحد حدوم ازي እግዚአብሔር ዝገለጸልና ኩን ነገር ክንርኢ ንዑናይ ናብ ቤትልሔም ንኺድ ተባሃሃሉ ቀልጢፎም ከኣከዱ ንማርያምን ንዮሴፍን ነትህፃን ከኣብ መብልዕ ማል ደቂሱን ረኸቡ እዚ ምስርኣዩ ብዛዕባ እቲ ህፃን እተነግረሎም ነገር ኣውረዩ ዝሰምዑ ዘበሉ ኩሎም ከኣ በትቶም ጓሶት ዝነገርዎም ተገረሙ ማርያም ግና ነዚ ነገር እዚ ኩሉ ኣብ ልባ ተዋህልሎን ተሓስቦን ነበረት እቶም ጓሶት ድማ ከምቲ እተባህለሎም በቲ ዝሰምዑዎን ዝረኣይዎን ኩሉ ንኣምላኽ እናኽበሩን እናወደሱን ተመልሱ ግዝረት ኢየሱስ ቁጥር 21 كغزرو شمنت معلت مسملأ دما كمتي ملأخ أب كرسي كيتهانت كل سمايو سمو يسوس إلهم سمايو قطري 22 سقاب 24 كم تحقي موسى معلتات من صهم مسملأ كمتي أب حقي እግዚአብሔር ما تصن ولرديتو زخافة زبلة تبعتاي نግዚአብሔር التقدس
يبحال إلو التصحفة كم تاب حقي እግዚአብሔር التبهله كا كلت باريتو ويس كلت ጫጩት رغبي مسوعتم انتخبو اب قدم እግዚአብሔር كقمو ናብ ኢየሩሳሌም ወሰድዎ انه دما اب ኢየሩሳሌም سمعون زبحال سبعي نبره زي سبعي زي صادق ناملاخ زفره متصننا اسرائيلون زصبه نبره منفس قدس دما نبرو نتقبو እግዚአብሔር كيرአዮ موت كم زيرئي دما بمنفس قدس تغليصلو نبره بمنفس كانا بيت مقدس مصه نتي يسوس حصان ولدو كم لماد حقك غبرلو مساعتو نسدما بيدو حقفو ناملاخون امسغنمو وغويتاي نتي نمبرح احزاب برهان نحزبخ اسرائيلون كبرت من تخون اب قدم كل حزب زدالخاي مدحانكا عينتي كبر اياس حجي كم تزربخا نبارخا بالسلام تفانو ويخابله يسيفن اديون كابت بزعبو تبحال نجر تغرمو سمعون كابارخم نديو مريم دمانه ازي نبزحات اب اسرائيل نمداقومن متنسؤمن نتمرت متصرارون نبرئيو ناخدم ما حساب لب بزحات من تفقهد ناب نفسخ سيفك اتيو بلا قطري 36 كاوغن اسير دما حنا غالفانيل نسازيا زارغت نبيت نبرت كاب دنگلنا حيزا مسبعا شوعت عمت تبرت نسا 84 عمت زعرمي مبلتيا كبيت مقدس كي وصت بتصومن بصلوتن ليتن معلتن ناملاخ تغلغل نبرت نساون شعو نابو متيا ناملاخ مسكنتو نتم مدحان إيرساليم زصبي كلهم كا بزعبو تزاربتهم كم تحقي እግዚአብሔር كله مسفتصمو كا نغليلا نام نازريت عدوم تملسو يسوس حصان اما كل لقاونتي قطري 4 اتي حصان عبي بمنفس دما دلدله طبب كاملو صقا املاخون ابو نبره اتم ولدول نبعال فاسيغا ببعمت ناب يرسالم يخدو نبرو نسودي 12 عمت مسكونه كا كم تسرعت بعال ناب يرسالم ديبو اتن معالتات اكلهم كملسو خلو خا يسوس اتقلعا اب يرسالم ترفه يسيفن اديون غنا ازي ايفلطن مسب مغدي زلو مسيلوم مغدي حنت معالتي كدو ابازمادومن ابزفلطومن كادليو مسانو خا كدليو ناب يرسالم تملسو كند دما دحري 3 معالتي ابيت مقدس اما كلمه مهران تقميطو الناس سمعومن ان حدثهم رخبو سمعوا زبلو كابت مستوعلن ملاشون تغرمو مسرعي ودما سنبدو اديو خابل ودي سلامنتاي ككم زغبركانا انه ابوخان انن ناغوهنا ندلي كانيرنا ولتو نسخا نمنتاي موت دليني ابتناي ابوي زبلك خون كم زغبا اندو ايتفطن يكون بلم نساتم غنا نزي زبولم زربا يستوعلون مساتاتم وريدون ناب نازريت مصه يززمون نبره اديو دمانز كل ነገር ابلباتو حلولو نبرت قطري 52 يسوس كا اب قدمي املاخن سبن بطببن بقومتن بتصغان عبي وانجيل لوقاس معراف 3 سبكت يوحنس مطمع قطري 1 أمبل 15 عمتو نجزات كيسار تبريوس بنتوس بيلاطوس أبي هودا تشيمو خلو هيرودس بعد 4 شمت دما أب جليلا فيليبوس حاو بعد 4 شمتون أب إيطوريان أب هاجر تراكونوتيسن لسينياس بعد 4 شمت كا أبيلين تشيمهم كلو لكاونت كانتون هنان كيافان كلو قال أملاخ نبي يوحنس ود زكرياس أبرخا مصه نسو دما طمقت نسحان حدقت حاتيات الناس سبخه اب كل وسن يردانوس زوره كمتي اب قال مصحف نبي إسياس تصحفه كم زبل قال اواج نغاري ابرخاز وج غدنا እግዚአብሔር ጽረጉ መገዱ ድማ አቅንዑ ሽንጭሮ ዘበለ ልዕል ይበል ከረንን ቁርባን ዘበለ ድማ ትሕት ይበል ቄናን ካ ይቅናዕ ድንጉሩን ሰጥ ዝበለ መገዲ ይኹን ስጋ ዘለበሰ ኩሉ ምድሓን አምላክ ርኢ እዩ ቁጥሪ 7 نتم نسو كتمقام زموتو سبات دما يبلم نبره اتون ولاد تمن
كابت زمت قطعة كتملقخ من حبركم مبارس كان نسحا زبكع فرا قبرو كابزن أمان زين نابرهام ولد كتنسألون أملاك كم زكالو قبلكم علىكم ما برأسكم أبراهام أبو علونا مبالا يتجمرو كاب حجك محطة أبتسر أقوام تنبير علو سلازي تبق فرزي فرزبالا كل يغرط نابحاوخ يدر بأيو اتوم هزب الدماء انتاي مون نقبر إلهم حتتو نسخا كل تقامش زلو نتزيب اللو يمقلو قلب زلو دماء كم يقبر إلو ملا سلم تقوت دماء كتم أمت يوم ممهر انتاي نقبر بلو نسخا كابتي تعززلكم حلفا يتوصدوا بلو عقايتو نحنا انتاي نقبر إلهم حتتو نسخا نحادو كواي تقفعو بحاسوتو ناي تخصصو ددموزكم كاي يأكلكم بلو قطري 15 اتوم هزبك تصبيو خلو كلهم كاب زعبا يوحنس كريستوس كون يخون إلهم ببلبهم كحاسبو خلو دما يوحنس ملسه نخلهم بلم أنس بماي يزتمعكم زلخو اتي كاباي زبرت أنا سرخ أسانو نمفتح زي بكع قنا يمتصالو نسو بمنفس قدسن بحاون كتمعكم إيو مسيو أب إيدو حيزو عودية سري نتسرنا أب قفو يأكبو نتحسر قنا بزيت أفع حوي كانددو إيو قطري 18 ببزح كالئ معدو إنا معدمون نتوم هزبي أبسرم نهيردس بعرب عشمت دما بزعبا هريديادا سبيت فيليبوس حاون بزعبا تي هيردس قبرو زبالو كل كفوء نقارن مسقنحو هيردس أبل عليزي كل وسيخو نيوهانس عبيت مأسرتي عطو تمكاتي يسوس قطري 21 كون دما اتي هزبي كل مستتمكه يسوسون تطميو خصل خلو السماي تخفته منفس قدس كابر اسغا كم رغبي ابل علي ورده نسخا باخاز سمر كفتو ودي اخاز بالدمصي ون كاب سماي مصه قطر 23 يسوس بعلو كم هرمس جمره استات ود 30 عمت ابيلو نبره ودي يسيف كم زخونه كاي مسلم نبره ودي الي ود ماتات ود لوي ود ملكي ود ديانا ود يسيف ود ماتاتيوس ود اموت ود ناهم ود اصلي ود ناغي ود مات ود ماتاتيوس ود سماي ود يسيف ود يهودا ود يونا ود ريسا ود زربابيل ود سلاتيل ود نري ود مالكي ود عدي ود قوسام ود المادام ود اير ود يسي ود الازار ود يرام ود ماتات ود لوي ود سمعون ود يهودا ود يسيف ود يونان ود إلياقيم ود ماليا ود ماينان ود ماتات ود ناتان ود داويت ود إسي ود إيوبيد ود بأز ود سلمون ود نأسون ود أميناداب ود أرام ود أسروم ود فارس ود يهودا ود ياقو ود يساق ود أبراهام ود تارا ود نهور ود ساراك ود راغو ود فالق ود أبير ود سالا ود كاينان ود أرفكسات ود سيم ود نوح ود لاميك ود ماتسالا ود هينوك ود ياريد ود مسلائيل ود قاينان ود هينوس ود سيت ود أدام ود أملاخ وانجيل لوقاس معراف 4 يسوس بديابلوس كم استفتنه قطري 1 يسوس منفس قدس مريئو كابيردانوس تملسه بمنفس كانا برخا تمرحه بديابلوس دما 4 معالتي تفتنه بتن معالتات اتياتن قلق اقوا اي بلعن نساتن مستودع تمه ديابلوس دما ود املاخ نتخونكاس زمني انجيراك خون عزز بلو يسوس كا سب كل قال املاخ امبر بنجيرات راي نبرن صحف ايلو ملسلو دما ديابلوس نامنو يحكرن اديبو بقصبت عين خا منغستات كل عالم ارأيو شعو ديابلوس ازي سلطان اذن بزلو كبرتنن ناي توهيبني ايمو انا نزل لكو هبو ناخاون كبكاي سلازي نسخاب قرمي انت سجدكا كلناتكا خون ايبلو
ኢየሱስ ከዓ እግዚአብሔር አምላክካ ስገድ ነው በይኑኻ አምልኽ ጽሑፍ እዩ እሞ ካባይ ረሓቕ ሰይጣን ኢሉ መለሰሉ ናብ ኢየሩሳሌም ወሰዶ ኣብ ገምገም ቤት መቕደስ ደው ኣቢሉ ከዓ ንመላእኽቲ ክሕልውኻ ይእዘልካ እግርኻ ብእምኒ ከይትዕንቀፍካ ብእዳውን የልዕሉኻ ጽሑፍ እዩ እሞ ወዲ ኣምላኽ እንትኾንካስ ካብዚ ንታሕቲ ተደርበ በሎ ኢየሱስ ድማ ንእግዚአብሔር አምላክካ ኣይትፈታትኖ ብሁል እዩ ኢሉ መለሰሉ ሽዑ ዲያብሎስ ፈተናኡ ዘበለ ምስ ወደአ ንግዚኡ ሓደጎ ኢየሱስ ኣብ ገሊላ ከምህር ከም ጀመረ ቁጥር 14 ኢየሱስ ድማ ብሓይሊ መንፈስ ናብ ገሊላ ተመልሰ ወሪኡ ከዓ ኣብቲ ኣብ ጎደበኡ ዘሎ ኩሉ ዓድታት ተሰምዐ ንሱ ከዓ ኣብ ቤት ጸሎቶም መሃረ ኩሎም ውን ይንእድዎ ነበሩ ቁጥር 16 ናብታ ዝዓበየላ ናብ ናዝሬት ድማ መጸ ብመዓልቲ ሰንበት ከዓ ከምቲ ልማዱ ናብ ቤት ጸሎት ኣተወ ከንብብ ውን ተንሰ መጽሓፍ ነቢይ ኢሳይያስ ከዓ ሃብዎ እቲ መጽሓፍ እንተቆልዖ ከዓ እዚ እተጻሕፎ ክፍሊ ረኸበ ንድኻታት ከበስሮም ስለ ዝቐብኣኒ መንፈስ እግዚአብሔር ኣብ ልዕለ እዩ ንምሩኻት ከምልስ ንዕውራት ምርኣይ ንጉፉዓት ከዓ ምውፃእ ሓራ ክሰብኽ ሕረይቲ ዓመት እግዚአብሔር ውን ክሰብኽ ለኣኸኒ ነቲ መጽሓፍ ዓጺፉ ከዓ ነቲ ኣገልጋሊ ሂብዎ ተቐመጠ ኣብታ ቤት ጸሎት ዝነበሩ ኩሎም ድማ ዓይንቶም ናብኡ ይጥምታ ነበራ ሽዑ እዚ ጽሑፍ እዚ ሎሚ ኣብ ኣዛንኩም ተፈጸመ ክብሎም ጀመረ ኩሎም ከዓ መስከረሉ በቲ ካብ ኣፉ ዝወፅእ ዘረባ ጸጋ ድማ ይግረሙ ነበሩ እዚስ ወዲ ዮሴፍ ደይኮነን ከዓ ይብሉ ነበሩ ንሱ ድማ ብርግጽ እዚ ምስላዚ ፈዋሳይ ንርእስኻ ፈውስ እቲ ኣብ ቅፍርናሆም ዝገበርካዮ ከም ዝሰማዕና ኣብዚ ኣብ ዓድኻውን ከምኡ ግበር ትብሉኒ ኣለኹም በሎም በለ ከዓ ነቢይ ኣብ ዓዱ ከቶ ከም ዘይከብር ብሓቂ ይብለኩም ኣለኹ ብዘመን ኤልያስ እቲ ሰማይ 3 ዓመትን 6 ወርሕን እተዓጽወሉ ኣብ ኩላታ ምድሪ ከዓ ዓብይ ጥሜት ዝኾነሉ ወርሓት ኣብ እስራኤል ብዙሓት መበለታት ነይረን ኤልያስ ከዓ ናብ ሓንቲ መበለት ሰበይቲ ኣብ ስራጲታ ናይ ሲዶና እምበር ናብ ሓንቲ ካባታተንሲ ኣይተላእኸን ብዘመን ነቢይ ኤልሳዕውን ኣብ እስራኤል ብዙሓት ለምጻማት ነይሮም ንእማን ሶርያዊ ጥራይ ደኣ እምበር ካባታቶምሲ ሓደ እኳ ኣይነጽሕን ኣብታ ቤት ጸሎት ዝነበሩ ኩሎም እዚ ምስ ሰምዑ ኣዝዮም ኮረዩ ተንስዮም ካብ ዓዲ ናብ ወጻኢ ኣውፅዎ ከጽድፍዎ ከዓ ናብ ገምገም እታ ዓዶም ተሰሪሓትሉ ዘላ ከረን ወሰድዎ ንሱ ግና ብማእከሎም ሓሊፉ ከደ ኢየሱስ ርኹስ መንፈስ ከም ዘውፅእ ቁጥሪ 31 ድሕርዚ ናብ ቅፍርናሆም ከተማ ገሊላ ወረደ ብሰንበት ውን ይምህሮም ነበረ ዘረባኡ ብስልጣን ስለ ዝነበረ ድማ ብምህርኡ ተገረሙ ኣብታ ቤት ጸሎት ከዓ ርኹስ መንፈስ ዝሓደረ ሰብኣይ ነበረ ብዓብይ ድምፂ ከዓ ኣየ ኢየሱስ ናዝራዊ ምሳኻ እንታይ ኣሎና ክትጥፋኣና ዶ መጺኻ ኣታናይ ኣምላኽ ቅዱስ መን ምዃንካ ፈሊጠካ ኣለኹ እናበለ ጨደረ ኢየሱስ ከዓ ስቕበል ካብኡውን ውፃእ ኢሉ ገንሖ እቲ ጋኔን ድማ ኣብ ማእከሎም ደርበዮ ገለ እኳ ከይጎድኦ ከዓ ካብኡ ወፀ ኩሎም ሰንበዱ ንሓድሕዶም ከዓ እዚ ነገር ዝስ እንታይ እዩ ንርኹሳት መናፍስቲ ብሓይልን ስልጣንን ይእዝዞም እሞ ይወፁ እናበሉ ተዘራረቡ ወሪኡ ድማ ናብተን ኣብ ከባቢኡ ዘለዋ ኩለን ጎደቦታት ወፀ ንሓማት ስምዖን ንኻልኦትን ብዙሓት ከም ዘሕወየ ቁጥር 38 ካብ ቤት ጸሎት ተንስዩ ናብ ቤት ስምዖን ኣተወ ሓማት ስምዖን ከዓ ብብርቱዕ ዓሶ ሓሚማ ነበረት ብዛዕባ እውን ለመንዎ ኣብ ልዕሊኣ ድንን ኢሉ ነቲ ዓሶኣ ገንሖ ተዓሶውን ሓደጋ ብኡቡ ተንሲኣ ኣገልግለቶም ቁፅሪ 40 ፀሓይ ክትዓርብ ከላ ከዓ በበይኑ ዝኾኑ ሕማም ዘለዎም ኩሎም ሕሙማት ናብኡ ኣምፁ ንሱ ድማ ኣብ ነፍሲ ወከፎም ኢዱ ኣንቢሩ ኣሕወዮም ኣጋንንቱን ንስኻ ወዲ ኣምላኽ ኢኻ እናበሉ እናጨደሩን ካብ ብዙሓት ይወፁ ነበሩ ይጎንሖም ከዓ ነበረ ንሱ ክርስቶስ ምዃኑ ስለ ዝፈለጡ ድማ ክዛረቡ ኣይፈቐደሎምን ኢየሱስ ኣብ ቤት ጸሎት ኣይሁድ ከም ዝሰበኸ ቁፅሪ 42 ምስ ወግሐ ድማ ወፂኡ ናብ ጽሙይ ቦታ ኸደ እቶም ህዝቢ ከዓ ይደልይዎ ነበሩ ናብኡ መጺኦም እውን ካባታቶም ከይከይድ ሓዝዎ ንሱ ግና ስለዚ እየን እትለኣኩ እሞ ንኻልኦት ዓድታት ድማ ብስራት መንግስቲ ኣምላኽ ሰብከለን ይግባእኒ እዩ በሎም ቁፅሪ 44
أب أبايت ጸሎት ገሊላ ኸዓ ይሰብኽ ነበረ። ወንጌል ሉቃስ ምዕራፍ 5 ቀዳሞት ደቀ መዛሙርቲ ቁጽሪ 1 ኮነ ድማ ብዙሓት ህዝቢ እናተደፍእዎ ቃል አምላክ ሰምዑ ከለው ንሱ አብጣ ባሕሪ ጌንሳሬጥ ደው ኢሉ ነበረ። ኣብ ገምገም ባሕሪ ኸዓ ክልተ ጃልባ ደው ኢለን ረአየ። እቶም ገፈፍቲ ዓሳ ድማ ካባታተን ወሪዶም መርበቦም ይሓጽቡ ነበሩ። ካብተን ጀላቦ ኣብ ሓንቲ ናይ ስምዖን ዝነበረት ኣትዩ ካብ ምድሪ ቁርብ ኣርሕቕ ከብላ ለመኖ። ኣብታ ጃልባ ተቐሚጡ ድማ ነቶም ህዝቢ ይምህሮም ነበረ። ዘረባኡ ምስ ወደአ ኸዓ ንስምዖን ናብቲ ዓሚቕ ቅርበል እሞ መርበብኩም ንምግፋፍ ደርቢ ይበሎ። ስምዖን ከዓ መምህር ለይቲ ብምልእታት ጽዒርና ዝሓዝና የብልናን በኣልካ ግና ነዚ መርበብ እድርብዮ ኢሉ መለሰሉ። እዚ ምስ ገበሩ ኣዝዩ ብዙሕ ዓሳ ሓዙ። እቲ መርበቦም እውን ተቐድዐ። ነቶም ኣብታ ካልእቲ ጃልባ ዘለዉ ብጾቶም ከዓ መጺኦም ክድግፍዎም ኣመልከትዎም። መጺኦም ድማ ንኽልቲአን ጃልባ ጥቓሚ ጣሓል ክሳዕ ዝቐርባ መልእወን። ስምዖን ጴጥሮስ እዚ ምስ ረአየ ንሱ ብዛዕባ እቲ ዝገፈፍዎ ምግፋፍ ዓሳ ኣዝዩ ስለ ዝሰንበደ እቶም ምስኡ ዘለዉ ኩሎምን ያዕቆብን ዮሐንስን ደቂ ዘብዴዎስ ሰብርኩ ዝነበሩን ድማ ከምኡ ስምዖን ጐይታይ ኣነ ሓጥእ ሰብ እየ እሞ ካባይ ርሓቕ እናበለ ኣብ ብርኪ ኢየሱስ ተደፍአ። ኢየሱስ ከዓ ንስምዖን ካብ ሕጂ ገፋፍ ሰብ ክትከውን ኢኻ እሞ ኣይትፍራህ በሎ። ጀላቦኦም ናብ ምድሪ ኣውፂኦም ንኹሉ ሓዲጎም ሰዓብዎ። ኢየሱስ ለምጻም ከም ዘንጽሐ ቁጽሪ 12 ኮነ ድማ ኣብ ሓንቲ ዓዲ ከሎ እነሆ ለምጽ ዝመልኦ ሰብኣይ ኣብኣ ነበረ። ንኢየሱስ ምስ ረአዮ ብገጹ ተደፊኡ ጐይታይ እንተ ትፈቱስ ከተንጽሐኒ ትኽእል ኢኻ ኢሉ ለመኖ። ኢየሱስ ድማ ፈትያ ኣለኹ ንጽሐ ኢሉ ኢዱ ዘርጊሑ ተንከዮ። ብእቡ እቲ ለምጽ ሓደጎ። ንሱ ኸዓ ኣኪድ ርእስኻ ንኻ ናርኢ ስለዚ ነጻሕካ ድማ ምስክር ምእንቲ ክኾኖም ከምቲ ሙሴ ዝኣዘዞ መስዋዕቲ ሰውእ እምበር ንሓደ እኳ ኣይትንገር ኢሉ ኣዘዞ። ብዛዕባኡ ድማ ኣዝዩ ወረ ወፀእ። ብዙሓት ህዝቢ ኸዓ ክሰምዕዎን ካብ ሕማሞም ክሓውዩን ናብኡ ተኣከቡ። ንሱ ግና ናብ በረኻ እናግለሰ ይጽሊ ነበረ። ኢየሱስ ሓደ መጻጉዕ ከም ዘሕወየ ቁጽሪ 17 ኮነ ድማ ሓንቲ መዓልቲ ንሱ ክምህር ከሎ ካብ ኩሉ ዓድታት ገሊላን ይሁዳን ኢየሩሳሌምን ዝመጹ ፈሪሳውያንን መምሃራን ሕግን ተቐሚጦም ነበሩ። ሓይሊ እግዚአብሔር እውን ንምሕዋይ ምስኡ ነበረ። እንሆ ድማ ሰባት መጻጉዕ ሰብኣይ ብዓራት ጼሮም ኣምፁ። ኣእትዮም ከዓ ኣብ ቅድሚኡ ከንብርዎ ይደልዩ ነበሩ። ሰብ ስለ ዝበዝሐ ከመይ ገይሮም ከም ዘእትውዎ እንተጨነቖም ከዓ ናብ ናሕሲ ደየቡ እሞ ጡብ ኣፍሪሶም ምስ ዓራቱ ናብ ማእከል ናብ ቅድሚ ኢየሱስ ኣውረድዎ። እምነቶም ምስ ረአየ ድማ ኣታ ሰብኣይ ሓጢኣትካ ተሓዲጉልካ ኣሎ በሎ። ጸሓፍትን ፈሪሳውያንን ድማ እዚ ጸርፊ ዝዛረብ ዘሎ መን እዩ? በጀካ እግዚአብሔር በይኑኸ መን ሓጢኣት ክሓድግ ይኽእል ኢሎም ክሓስቡ ጀመሩ። ኢየሱስ ድማ ሓሳቦም ፈሊጡ መሊሱ በሎም ብልብኹም እንታይ ተሓስቡ ኣለኹም? ኣይና ይቐልል ሓጢኣትካ ተሓዲጉልካ ምባል ዶ ወይስ ተንስእ መኪድ ምባል? ንወዲ ሰብ ኣብ ምድሪ ሓጢኣት ክሓድግ ስልጣን ከም ዘለዎ ምእንቲ ክትፈልጡ ግና ነቲ መጻጉዕ ተንስእ እሞ ዓራትካ ልዒልካ ናብ ቤትካ ኪድ እብለካ ኣለኹ በሎ። ብእቡኡ ንሱ ኣብ ቅድሚኦም ብድድ ኢሉ ነታ ደቂሱላ ዝነበረ ዓራት ኣልዒሉ ንኣምላኽ እናመስገኖ ናብ ቤቱ ኸደ። ኩሎም ሰንበዱ ንኣምላኽ እውን ኣመስገንዎ እሞ ሎምስ ግሩም ነገር ርኢና ኢሎም ፍርሃት መልኦም። ማቴዎስ ዝተባሃለ ለዊ ከም ዝተጸውዐ ቁጽሪ 27 ድሕርዚ ድማ ወፀ ለዊ ዝበሃል ተጋዊ ኣብ በሪ ተጎ ተቐሚጡ ረአየ እሞ ሰዓበኒ በሎ። ተንስኡ ከዓ ንኹሉ ሓዲጉ ሰዓቦ። ለዊ ድማ ኣብ ቤቱ ዓብዪ ምሳሕ ገበረሉ። ብዙሓት ተገውቲ ካልኦትን ምሳታቶም ኣብ ማኣዲ ተቐሚጦም ነበሩ። ፈሪሳውያንን ጸሓፍቶምን ድማ ንደቂ መዛሙርቱ ስለምንታይ ከምስ ተገውትን ሓጣንን ትበልዑን ትሰትዩን ኣለኹም ኢሎም ኣዕዘምዘሙሎም። ኢየሱስ ከዓ ንሓኪም ሕሙማት እምበር ጥዑያት ኣይደልይዎን እዮም።
ንሓጣን ናብ ንስሓ እምበር ንጻድቃን ክጽውዕ ኣይመጻኹን ኢሉ መለሰሎም። ብዛዕባ ጾም ዝቐረበ ሕቶ ቁጥሪ 33 ንሳቶም ድማ ደቂ መዛሙርቲ ዮሐንስ ብዙሕ ሰዓት ይጾሙ ጸሎቱን ይገብሩ። ደቂ መዛሙርቲ ፈሪሳውያን እውን ከምኡ ደቂ መዛሙርትኻ ግና ይበልዑን ይሰትዩን በልዎ። ኢየሱስ ከዓ ንስኻትኩም ዶ ንዕሩኽ መርዓዊ እቲ መርዓዊ ምሳታቶም ከሎ ክተጽምዎም ይከኣለኩም እዩ? ግናኸ እቲ መርዓዊ ካባታቶም ዝውሰደለን መዓልታት ክመጻየን እሞ በተን መዓልታት እየን ሽዑ ክጾሙ እዮም በሎም። ምስላ ድማ መሰለሎም። ቁራጽ ሓድሽ ዓለባ ኣብ ብላይ ክዳን ዝልግብ የልቦን። እንተዘይኮነስ እቲ ሓድሽ መልገባ ነቲ ብላይ ይቐዶ። እቲ ሓድሽ ቁራጽ ምስቲ ብላይ ኣይላገብን እዩ። ንሓድሽ ወይኒ እውን ኣብ ኣረገውቲ ኣሕርብቲ ዘዕርቆ የልቦን። እንተዘይኮነስ እቲ ሓድሽ ወይኒ ነቲ ኣሕርብቲ ይቐዶ፣ ንሱ እውን ይፈስስ፣ ኣሕርብቲ ድማ ይበላሾ። ንሓድሽ ወይንስ ኣብ ሓደስቲ ኣሕርብቲ ደኣ ይዕርቕዎ፣ ክልቲኦም ከዓ ይርነቡ። ከራሚ ወይኒ ሰትዩ ከራሚ ይሓይሽ ይብል እምበር ሓድሽ ወይኒ ዝደሊ የልቦን። ወንጌል ሉቃስ ምዕራፍ 6 ጎይታ ሰንበት ቁጥሪ 1 ኮነ ድማ በመዓልቲ ሰንበት ብዝሩእ ገርሁ ሓለፈ። ደቂ መዛሙርቲ ሰዊት መሓው በእዳዎም እናሓሰዩ ከዓ ይጎስሙ ነበሩ። ሓያሎ ካብ ፈሪሳውያን ከዓ ስለምንታይ ብሰንበት ምግባሩ ዘይተፈቕደ ትገብሩ ኣለኹም በልዎም። ኢየሱስ ከዓ ዳዊት ንሱን እቶም ምስኡ ዝነበሩን ምስ ጠመዩ ዝገበሮ ናብ ቤት ኣምላክ ከም ዝኣተወ እሞ በጀካ ንካህናት ጥራይ እምበር ምብላዑ ዘይተገበ እንጌራ ምርኣይ ወሲዱ ከም ዝበልዐ ነቶም ምስኡ ዝነበሩን ከም ዝሃቦምሲ እኳ ዶ ኣየንበብኩምን ኢሉ መለሰሎም። ወዲ ሰብ ጎይታ ሰንበት እዩ ከዓ በሎም። ኢየሱስ ኢዱ ዝነቐጸ ሰብ ከም ዝሓወየ ቁጥሪ 6 ኮነ ድማ ብሓንቲ ካልእ ሰንበት ናብ ቤት ጸሎት ኣትዩ መሃረ። ኣብኡ ድማ የማነይቲ ኢዱ ዝነቐጸ ሰብ ኣይነበረ። ጸሓፍትን ፈሪሳውያንን ከዓ መኽሰሲ ምእንቲ ክረኽብሉ እስኪ ብሰንበት እንተ ኣሕወዮ ኢሎም ይጸናጸንዎ ነበሩ። ንሱ ከዓ ሓሳቦም ፈሊጡ ነቲ ኢዱ ዝነቐጸ ሰብኣይ ተንስእ እሞ ኣብ ማእከል ደው በል በሎ። ንሱ እውን ተንስኡ ደው በለ። ኢየሱስ ከዓ ብሰንበትሲ ጽቡቕ ምግባር ዶ ወይስ ክፉእ ምግባር ንነፍስስ ምድሓን ዶ ወይስ ምቕታላ ይግባእ ኢለ ኣሓተኩም ኣለኹ በሎም። ናብ ኩሎም ግልጽ ኢሉ ርእዩ ከዓ ነቲ ሰብኣይ ኢድካ ዘርግሕ በሎ። ንሱ ድማ ከምኡ ገበረ። እታ ኢዱ ንሓወት። ንሳቶም ግና ኣዝዮም ነደሩ። ንኢየሱስ እንታይ ከም ዝገብርዎ ድማ ንሓድሕዶም ተመኸሩ። ሕሬት 12 ሐዋርያት ቁጥሪ 12 ኮነ ድማ በቲ ወርሓት እቲ ክጽሊ ናብ ከረን ደየበ። ለይቲ ብምልእታ ብጸሎት ናብ ኣምላኽ ነቒሑ ሓደረ። ምድሪ ምስ ወግሐ ንደቂ መዛሙርቱ ናብኡ ጸውዖም። ካባታቶም ሐዋርያት ኢሉ ዝሰመዮም 12 ሓረ። ስምዖን ጴጥሮስ ኢሉ ዝሰመዮ፣ እንድርያስ ድማ ሓውን፣ ያዕቆብ ዮሐንስን ፊልጶስን በርተሎሜዎስን ማቴዎስን ቶማስን ያዕቆብ ወዲ እልፍዮስን እቲ ቀናእ እተባሃለ ስምዖንን ይሁዳ ወዲ ያዕቆብን እቲ ዘትሓዞ ይሁዳ ኣስቆሮታውን ኢየሱስ ብዙሕ ሰብ ከም ዝሕወየን ከም ዝመሃረን ቁጥሪ 17 ምሳታቶም ወሪዱ ድማ ሰጥ ኣብ ዝበለ ቦታ ደው በለ። ብዙሓት ካብ ደቂ መዛሙርቱን ኣዝዩ ብዙሕ ህዝቢ ከዓ ካብ ዘሎ ይሁዳን ኢየሩሳሌምን ገምገም ባሕሪ ጢሮስን ሲዶናን ክሰምዕዎ ካብ ሕማሞም እውን ክሓውዩ ዝመፁ ኣብኡ ነበሩ። እቶም ብሩኽሳት መናፍስቲ ዝሳቐዩ ዝነበሩ እውን ሓወዩ። እቶም ህዝቢ ከዓ ኩላቶም ክትንክይዎ ይደልዩ ነበሩ። ካብኡ ሓይሊ ይወፅእ ነበረ እሞ ንብዘለዉ ኣሕወዮም። ብዛዕባ ብፁዓን ቁጥሪ 20 ንሱ ድማ ናብ ደቂ መዛሙርቱ እናጠመተ በለ። ኣቱም ድኻታት መንግሥቲ ኣምላኽ ንኣኻትኩም እያ እሞ ብፁዓን ኢኹም። ኣቱም ሕጂ እትጠምዩ ክትጸግቡ ኢኹም እሞ ብፁዓን ኢኹም። ኣቱም ሕጂ እትበኽዩ ክትስሕቑ ኢኹም እሞ ብፁዓን ኢኹም።
سب سلود سب إلهم أنت تصلقكم أنت فليكم أنت تصرفكم سمكم ونكم كفو أنت أوصلكم بصانيكم إنه أبوتاتهم دمان نبيات كمو يقبروا من يرم يومما أب السماء عصبكم بزح كخون إيه شعوبة معالت تيا باهيبلكم تحقصون أتم هبتامات جناح حقصكم وديكم يكم ما ويلكم أتم تصقبات كتام يكم ما ويلكم أتم حجي تشحقوا كتبقيون كتحزنون يكم ما ويلكم كل سبت سبو أنت تزارب لكم أبوتاتهم من نبيات حسدكم يقبروا من يرم يومما ويلكم نتسأل أتخا مفكار قطر 20 نأخذكم نتسمعوا قنا قبلكم اللخو صلاتكم أفكروا نسألكم تسبق قبروا نزرقمكم مرقوا منتتهم تصرفكم تصليوا ملتحقا نزوق عكا تخاليتهم ملسلوا كدان كان نزو وسده كمش كاونا يتخلق أيو نزل منك كازب بالهاب جنزبكا كابزو وسدون مليسكا ايتدله كم تسب كقبروا لكم اتدليوا نسخاتكم دماكم أقبروا لهم حتى أن دما نزفتوا ومسي يفوتوا إيام أمو نزفتوكم تراي انت فتوكم انتاي مسكانا لكم تبقوا نزقبروا لكم تراي تبقوا انت قبركم انتاي مسكانا لكم حتى أن كاكم ويقبروا إيام كفاديكم نتصبيوهم انت ألقحكم انتاي مسكانا لكم حتى أن دما حتى أن كندو فديو يلقح إيام قناخي نتسلاءتكم أفكروا تبقوا كأقبروا كتفديو كي تتصبيكم ألقحوا እግዚአብሔር ንዘየ መስጉኑን ንሕሱማትን ሩሕሩሕ እዩ እሞ ዓስብኹም ብዙሕ ክኸውን እዩ ውልድ እትልዕሉን ክትኮኑ ኢኹም ከምቲ ኣቦኹም ሩሕሩሕ ዝኾነ ሩሕሩሓት ኩኑ ንኻልኦት ምፍራድ ከም ዘይግባእ ቁጥሪ 37 ኣይትፍረዱ ኣይክትፍረዱን ኢኹም ኣይትኾንኑ ኣይክትኩነኑን ድማ ኢኹም ሕደጉ ክሕደገልኩም እዩ ሃቡ ክወሃበኩም እዩ بت تسفرلو مسفري كسفرلكم إيو أمو سبق التسقودة نخنخ التفاروة مسفري أبحفكم كوبكم إيام قطري 39 بمثلها أبلم عور دون عوركم ورحي خليو كلتياتهم دخي أبقود أيودكن تمهاري كم ممرو أيبلتسن تمهيرو زوده كل جنا كم ممرو يزخون سلمنتاي أب عين حوكا زل بسر الترئي أب عين خازلو جندجنا زيت استبهل ويس نسخة أب عين خازلو جند زيت رئي نحوكا حوي كاب عين خابسر كوت سالكاس حدا جن نختبلو كمي جير كاتخل أتا جبوز قدمنا تجندي كاب عين خاوت أيو دهرتي أب عين حوكا زلو بسر نموتسا أتصبكا كتري تبو كفؤ فرق زفري ويس كفؤ تبو فرق زفري البون كل كافريو يفلت إيو ما كاب إشخ بلس أي إرن كاب تعاون وين أيكن طبن إيو أف كاب ملأت لبي زارب أمه اتحياوي سب كاب تصبق مزقب لبو تصبق يوتس اتكفؤ دما كاب تغفؤ مزقب لبو كفؤ يزوتس أب كوحن أب حسان زتمسرة ريت قطري 46 سلمنتاي دا قويتاي تبلوني أمه أنا الزبلو أي تقبرون اتينا باي زمتسن مقالي سمع زقبرون زبلا كل من كم زمسل كرئكم إيه بيتك السرح كله أعمق زخعة مسرتون أبكو حيز سرة سبعة إيز مسل دمساسو حيز مسمت توحيز نتابيت دفعة أبكو حيز سلا تسرتتك من نقنا آساني التسمع زي قبرو قنا بيتو بزي مسرت أم مدر السرح سبعة إيز مسل وحيز دفعة بوبو ودقت أو ودقا تابيت تياخا عبيك كونه وانجيل لوقاس شوعي معراف امنت حد حلقة مئتي قطري حده بزلو زربعو اب اذن هزبي مسوده ناب قفرنهم اتوي قطر خلته حد حلقة مئتي زخبرو بارعو حميمو نموت قريبو نبره وريسوس مسمعه متيون بارعو كحويلو عبيت ايهود نابقو ليخو لمنو
ንሳቶም ድማ ናብ ኢየሱስ መጽኦም ንሱን ህዝብና ይፈቱ ቤት ጸሎት ዝሰርሓልና ኸዓ ንሱ እዩ እሞ እዚ ክትገብረሉ ይግብኦ ኢሎም ኣጽኒዖም ለመንዎ። ኢየሱስ ከዓ ምሳታቶም ከደ ናብ ቤቱ ምስ ቀረበኻ እቲ ሓለቓ ምእቲ ኣዕሩኹ ለኣኸ ከምዚ ኢሉ ጐይታይ ናብ ትሕቲ ንሓሰይ ክትኣቱ ኣነ ኣይብቑዕን እየ እሞ ኣይትድከም ስለዚ ድማ ንርእሰይ ናባኻ ንምምጻእ ብቕዕቲ ገይረ ኣይቈጸርክዋን ግናኻ ሓንቲ ቃል ተዛረብ ወደይ ከዓ ይሓዊ እዩ ኣነ ድማ ኣብ ትሕቲ በዓል ስልጣን ዝግዛእ ኣብ ትሕተይ እውን ዓቀይቲ ዘለውን ሰብ እየ እሞ ነዘኪድ እብሎ ይኸይድ ነቲ ድማ ንዓ ይመጽእ ንባርያይ እውን እዚ ግበር ይገብር ከዓ ኢየሱስ እዚ ምስ ሰምዐ ተገረመ ግልጽ ኢሉ ከዓ ነቶም ዝሰዓብዎ ህዝቢ ከም ዝበለት ዓባይ እምነትሲ ኣብ እስራኤል እኳ ኣይረኸብኩን እብለኩም ኣለኹ በሎም። እቶም ልኡኻት ናብ ቤት ምስ ተመልሱ ድማ እቲ ሓሚሙ ዝነበረ ባርያ ሓዊዩ ይረኸብዎ። ኢየሱስ ወዲ ሓንቲ መበለት ካብ ሞት ከም ዘተንስአ ቁጥሪ 11 ንጽብሒቱ ድማ ኮነ ናይን ናብ እትበሃል ከተማ ከደ ምስኡ ከዓ ሓያሎ ካብ ደቂ መዛሙርቱን ብዙሕ ህዝብን ከዱ ናብ ኣፍ ደገ እታ ከተማ ምስ ቀረቡ እነሆ ሙት ተጸይሩ ወፀ ንሱ ነድዩ ሓደ ወዳ ነበረ ንሳ ከዓ መበለት እያ ብዙሓት ደቂ እታ ከተማ ከዓ ምስኣ ነበሩ ጐይታ ምስ ረኣያ ደንገጸላ እሞ ኣይትብከዩ በላ ቀሪቡ ነቲ ቃሬዛ ተንከዮ እቶም ጸወርቱ እንደው በሉ ንሱ ከዓ ኣታ ጐበዝ ተንስእ እብለካ ኣለኹ በሎ እቲ ሙት ተንስዩ ተቐመጠ ምዝራቡን ጀመረ ነድዩ ድማ ሃባ ንኹሎም ፍርሃት ሓዞም ዓብዪ ነቢይ ተንስኡልና ኣምላኽ ንህዝቡ በጽሐ እናበሉኻ ንኣምላኽ ኣመስገንዎ እዚ ወረዚ ድማ ብዛዕባኡ ኣብ ኩላ ይሁዳን ኣብ ጎደቦታታን ተሰምዐ። ልኡኻት ዮሐንስ መጥምቕ ቁጥሪ 18 ንዮሐንስ ድማ ደቂ መዛሙርቱ ኩሉ እዚ ነገር ዝነገርዎ ዮሐንስ ከዓ ክልተ ካብ ደቂ መዛሙርቱ ጸዊዑ እቲ ዝመጽእ ንስኻ ዲኻ ወይስ ካልእ ክንጽበኢና ኢሉ ናብ ኢየሱስ ለኣኾም። እቶም ሰባት ኣብ ኢየሱስ ምስ በጽሑ ከዓ ዮሐንስ መጥምቕ እቲ ዝመጽእ ንስኻ ዲኻ ወይስ ካልእ ክንጽበኢና ኢሉ ናባኻ ልኢኹና በልዎ። ሽዑ በታ ሰዓት እቲኣ ካብ ሕማምን ቃንዛን ካብ ርኹሳት መናፍስትን ንብዙሓት ኣሕወየ ንብዙሓት ዕውራቱ ምርኣይ ሃቦም። ኢየሱስ ከዓ ዕውራት ይርእዩ ሓንካሳት ይኸዱ ለምጻማት ይነጽሁ ጸማማት ይሰምዑ ምዉታት ይትንሱ ኣለዉ ንድኻታትን ወንጌል ይስብኽ ኣሎ እሞ ኪዱ እዚ ዝርእኹምዎን ዝሰማዕኹምዎን ንዮሐንስ ንገርዎ ባይ ዘይዕንቀፍ ብፁዕ እዩ ኢሉ መለሰሎም። ቁጥሪ 24 እቶም ልኡኻት ዮሐንስ ምስ ከዱ ንሱ ነቶም እኩባት ሰብ ብዛዕባ ዮሐንስ ክብሎም ጀመረ እንታይ ክትርእዩ ናብ በረኻ ወጻኹም ብንፋስ ሰሰው ዝብል ሻምብቆ ዶ እንታይ ክትርእዩ ዳ ወጻኹም ልስሉስ ክዳውንቲ እተኸድነ ሰብኣይ ዶ እነሆ ብኽዳውንቲ ኽብረት ዘጌጹን ዝሓንቆቑንሲ ኣብ ቤት ነገሥታት ኣለዉ እንታይ ክትርእዩ ዳ ወጻኹም ነቢይ ዶ እወ ካብ ነቢይ እኳ ዝዓቢ እብለኩም ኣለኹ እቲ እንሆ መገድኻ ዝጸርግ መልኣኸይ ቅድሜኻ እልእኻ ኣለኹ ተባሂሉ እተጻሕፈሉ ንሱ እዩ ካብ ኣንስቲ ካብ እተወልዱ ካብ ዮሐንስ መጥምቕ ዝዓቢ ነቢይ ሓደ እኳ ይልቦን እብለኩም ኣለኹ ኣብ መንግሥቲ ኣምላኽ ግና እቲ ዝንእስ ይዓብዮ ኩሎም ህዝብን ተገውትን ሰሚዖም ብጥምቀት ዮሐንስ ተጠሚቖም ንኣምላኽ ኣጽደቕዎ ፈሪሳውያንን ፈለጥቲ ሕግን ግና ብእኡ ኣይተጠምቁን እሞ ነቲ ኣምላኽ ዝመኸረሎም ምኽሪ ንዓቕዎ እምበኣርሲ ንሰብ እዚ ወለዶ እዚ ብምንታይ ክምስሎም እየ ንመንሲ ይመስሉ ነቶም ኣብ ዕዳጋ ዝቕመጡ እሞ ንሓድሕዶም ተጻዊዖም እምብልታ ነፍሓናልኩም ኣይሳዕሳዕኹምን ኣልቀስናልኩም ኣይበኸኹምን ዝብሉ ቈልዑ እዮም ዝመስሉ ዮሐንስ መጥምቕ እማመፀ እንጌራ ኣይበልዕ ወይና ይሰቲ ጋኔና ኣለዎ ትብሉ ኣለኹም ወዲ ሰብ መፀ ይበልዕ ይሰቲ እንሆ በላዕን ሰታይ ወይንን መፍቀር ተገውትን ሓጣንን ትብሉ ኣለኹም ጥበብ ግና ብኩሎም ደቃ ጸደቐት ሓንቲ ሓጥእ ሰበይትን ኢየሱስ ከም ዝቐብኣቶ ቁጥሪ 36 ሓደ ካብ ፈሪሳውያን ድማ ምስኡ ክበልዕ ለመኖ ናብ ቤት እቲ ፈሪሳዊ ኣትዩ ኣብ ማዕዲ ተቐመጠ እንሆ ኣብቲ ዓዲ ሓንቲ ሓጢአተኛ ሰበይቲ ነበረት ኣብ ቤት እቲ ፈሪሳዊ መቕማጡ ምስ ፈለጠት ቁዱይ ቅብኢ ዝመልአ ብልቃጥ ኣምፀት ብድሕሪኡ ኣብ ጥቓ እግሩ ደው ኢላ እናበከየት በቲ ንብዓታ እግሩ ከተጠልቅዮ ጀመረት ብፀጉሪ ርእሳ እናደረዘት እግሩ ትስዕም ቁዱይ ቅብኢ እውን ትለኽዮ ነበረት እቲ ዝፀውዖ ፈሪሳዊ ድማ ነዝሪኡ እዚ ነቢይ እንተዝኸውንሲ
إذا زتنكيتو سبيت حاتياتنيا يمو من كمي زمسلتون مخانا مفلت أنير إلو بلب حسبه يسوس كا سمعون زبلك قالون نيلو من لسلو نسخة بالممهر بلا نحادا ملك هي كلتا السبع دا نبرو أبتحادا حمشت مئتي أبتحادا دم 5 دينار نبرو زفدي وصل السانو جنا نغلطي حدا قلهم كباتاتهم سي عزيز أفكرهم منهم إيو سمعون كا نايسي اتبزح اتحاد قولي مثلني إلو من لسا نسخة قنع فرد كابلو نابتا سبيت قلت إلو كا نسمعون بلو نزا سبيت زي أستريادو اللغة نبيت كأتخو أمو نقرأي قواما يهاب كانن زي أغنى بنبعتا أغاري أتلقيت بتصغر رأساون درزت نسخة أيت سالم كانن زي أغنى كاب زاعتو جميرا كاب مسعام أغاري أي عرفتن نسخة رأسي بزيتا إلخا كانن زي أغنى أغاري بقودي كبئي لخيت سلازي بزح سلازي فكرت نا بزح حق أتحدي قولا أبلقا اللخو اتحيدة زحدة قالو كاحيدة يزافكر نا دما حقات كتحدي قول كبلا اتم مسؤو أماد اتقمطو كا بلبهم إذا حقات دما زحدق سي من إيكم لجمرو نسوقنا نتاسبيتي امنت كأثنا تكب سلام كيد بلا وانجل لقاس معراف شمنته نيسوس صعبو انستي قطري حدا دحرز دما كونه نسو منغست املاح ناسبخن نابسرن فقدا ختماتاتن عدتاتن يزور نبره اتم 10 كلته خامسو نبرو كاب رخصات منافستن كاب حمامن زحويا حيال انست دما نبره شو عتا غانت زوصلا اتا مقدلاويت زبلوا مريم يوحنا سبيت كوزا عزاز بيت هيرودوس سوسانا خاب بغنزبن زغلغلو قالوت بزحاتون مسؤ نبرا مسلا زرن زرعن قطري 4 بزحات حزبي مستأكبو كفقدا ختماتات نابو مسمصو بمسلا كمزيلو تزاربه زرعي زرؤ كزر وفره كزر كله دما غليو ابطا مغد ودقه ترقصه عواف سمايون بلعو قاليو خا أبكو حودقه مسبقنا دما تقلي سلا زي نبارو نقطه قاليون أما أكل إشخ ودقه إشخ مسؤو عبيو حنقه كالخا أبطبق مدري ودقه بقوله ميتك عبد دما فره إذا مسبله تسمع إذن زلاتو يسمع إلو تقدره قطري 9 دك مزامرتخا إذا مسلا أزي انتاي مالت إيلو محاتتو نسو بلم مفلات مستر منغست أملاخنا أخاتكم توحيب الله نخالوت قنا النار أيو من تكيرئيو الناس معون كيستو علس بمثلا الزاربهم الله ترقم مثلا زرئي قطر 11 اتمثلاو ازئيو اتزرئي قال أملاخ إيو اتهم أبطقا مقدين ساتهم زسمعو إيوم دحرتي منتي كي أمنون كي دحنون إلو سيطان متسيون تقال كابلبهم يوصدو اتم أبكوحين ساتهم نقال مسمعو بحقو زقبولو إيوم ازي اتم قنا نجزيو دعا إيوم زأمنو انبر سور يبولمن بجزي فتناون يتألمو اتي أب إشوخ زودقا ازي اتم إيوم مسمعو مقدم كيدم بحاليتن هابتن طعمي نبرتن يحنقو أمو فرع أي فريم اتم أب صبق مدرد ما نتقال سميعهم سي أب قنعن صبقن لبي زعقروا بتعقستون فراز فريو إيام حبوء مبرحتي قطر 16 نمبرحت أبريهو اتم زعتو برهان من تخيرئيو أب قوامك أنديل يسقلو انبر بقحا زخرنا ويس أب تحتي عراض زنبرو يلبون زي قهد حبوء يلبون أمو زي فلت النب قلت زي واتسن سور كأ يلبون انباركن زلو كوهابو إيو نتزيبو اللقنا اتازلاتو اتمسلو اقا كابو كتوسر إيا أمو سلازي كميجيركم كم اتسمعو تتنقعو عدي يسوسن حواتون قطري 19
ኣዲኡን ኣሕዋቱን ድማ ናብኡ መጹ ብምኽንያት እቲ እኩብ ህዝቢ ግና ክረኽብዎ ኣይከኣሉን ኣዴኻን ኣሕዋትካን ክሪኡኻ ደልዮም ኣብ ወጻኢ ደው ኢሎም ኣለዉ ኢሎም ነገርዎ ንሱ ኸዓ ኣደይን ኣሕዋተይንሲ እዞም ንቓል ኣምላኽ ዝሰምዕዎን ዝገብርዎን እዮም ኢሉ መለሰሎም ኢየሱስ ማዕበል ከም ዘህደአ ቁጥሪ 22 ሓንቲ መዓልቲ ድማ ኮነ ንሱ ምስ ደቂ መዛሙርቱ ናብ ጃልባ ኣትዩ ንዑናይ ናብቲ ማዕዶ ባሕሪ ንሳገር በሎም ከዱውን ክኸዱ ከለዉ ኸዓ ደቀሰ ህበቡላ ንፋስ ኣብ ባሕሪ ወረደ እታ ጃልባኦም ከዓ ማይ መልኣ ፍርሃት እውን ሓዞም ሽዑ ናብኡ ቀሪቦም መምህር ጠፋእና ኢሎም ኣተንስእዎ ንሱ ከዓ ተንሲኡ ነቲ ንፋስን ነቲ ማዕበል ማይን ገንሖ እሞ ስቕ በለ ህድኣት እውን ኮነ ሽዑ ኣበይ ደኣ ኣላ እምነትኩም በሎም ፈሪሆም ከዓ እዚ ንንፋስን ማይን ዝእዝዞም እሞ ዝእዘዝዎስ መንኮን እዩ እናተባሃሃሉ ተደነቑ ኢየሱስ ኣጋንንቲ ዝሓደርዎ ሰብ ከም ዘሕወየ ቁጥሪ 26 ኣብ ማዕደ ገሊላ ናብ ዘሎ ምድሪ ጌርጌኔሶንን ተሳገሩ ናብ ምድሪ ምስ ወፀ ኣጋንንቲ ዝሓደርዎ ሰብኣይ ካብ ከተማ ተጓንፎ ንሱ ከዓ ነዊሕ ዘመን ክዳን ከይተኸድነ ኣብ መቃብር እምበር ኣብ ቤት ዘይቅመጥ እዩ ዝነበረ ኢየሱስ ምስ ረኣዮ ጨዲሩ ኣብ ቅድሚኡ ወደቐ ብዓብዪ ድምፂ እውን ኢየሱስ ወዲ ልዑል ኣምላኽ ምሳኻኸ እንታይ ኣሎኒ ከይተሳቐኒ እልምነካ ኣለኹ በሎ ነቲ ርኹስ መንፈስ ካብቲ ሰብኣይ ክወፅእ ኣዘዞ ብዙሕ ዘመናት ሓዲርዎ ነበረ እሞ ብሰንሰለት ብመቋሕን ተኣሲሩ ይሕሎ ነበረ ማእሰሪኡ ይሰብር እቲ ጋኔን ድማ ናብ በረኻ ሃለው የብሎ ነበረ ኢየሱስ ከዓ ስምካ መን እዩ ኢሉ ሓተቶ ንሱ ከዓ ብዙሓት ኣጋንንቲ ሓዲሮምዎ ስለ ዝነበሩ ለጊዮን በለ ናብ መዓሙቕ ክኸዱ ከይእዝዞም ድማ ለመንዎ ኣብኡ ብርቱዕ መጓሲ ሓሰማታት ኣብ ከረን ይበልዕ ነበረ ናብኡ ንምእታው ክፈቕደሎም ከዓ ለመንዎ ንሱ እውን ፈቐደሎም እቶም ኣጋንንቲ ካብቲ ሰብኣይ ወፂኦም ናብተን ሓሰማታት ኣተዉ እቲ መጓሰ ድማ ካብቲ ጸድፊ ናብ ባሕሪ ጸዲፉ ጠሓለ እቶም ጓሶት ከዓ እቲ ዝኾነ ምስ ረኣዩ ሃደሙ ኣብ ከተማን ዓድታትን ኣውረዩ እቶም ህዝቢ ከዓ እቲ ዝኾነ ክርእዩ ወፁ ናብ ኢየሱስ እውን መፁ እቲ ኣጋንንቲ ዝወፅሉ ሰብኣይ ክዳኑ ተኸዲኑ ናብ ልቡ ተመሊሱ ኣብ እግሪ ኢየሱስ ተቐሚጡ ረኸብዎ እሞ ፈርሁ እቶም ዝረኣይዎ ድማ እቲ ጋኔን ዝነበሮ ከመይ ኢሉ ከም ዝሓወየ ነገርዎም እቶም ኣብ ከባቢ ጌርጌሶንን ዝነበሩ ደቂ ሃገር ብዙሕ ፍርሃት ስለ ዝፈርሁ ካባታቶም ክኸይድ ለመንዎ ኣብ ጃልባ ኣትዩ ከዓ ተመልሰ እቲ ኣጋንንቲ ዝወፅሉ ሰብኣይ ድማ ምስኡ ክኸውን ለመኖ ኢየሱስ ግና ናብ ቤትካ ተመለስ ኣምላኽ ከመይ ዝበለ ዓብዪ ግብሪ ከም ዝገበረልካ ንገር ኢሉ ሰደዶ ከይዱ ድማ እቲ ኢየሱስ ዝገበረሉ ዘበለ ኣብ ብዘላ እታ ከተማ ነገረ ጓል ያኢሮስን ጫፍ ክዳን ኢየሱስ ዝተንከፈት ሰበይትን ቁጥሪ 40 ኮነ ድማ ኢየሱስ ምስ ተመልሰ ኩሎም ይጽበይዎ ነበሩ እሞ እቶም ሰብ ተቐበልዎ እነሆ ከዓ ያኢሮስ ዝስሙ ሰብኣይ መጸ ንሱ ድማ መራሒ ቤት ጸሎት እዩ ኣብ እግሪ ኢየሱስ ወዲቑ ናብ ቤቱ ከኣቱ ለመኖ ሓንቲ ጓል ጥራይ ንሳ ከዓ ጓል 12 ዓመት እትኸውን ነበረቶ ንሳ ንሞት ቀሪባ ነበረት ክኸይድ ከሎ ድማ እቶም ህዝቢ ይደፍእዎ ነበሩ እነሃ ካብ 12 ዓመት ሒዙ ደም ዛሕዛሕ ዝብላ ሰበይቲ ነበረት ንሳ ከዓ ኩሉ ገንዘባ ንሓኪማት ወደት ግናኸ ሓደ እኳ ክፍውሳ ኣይከኣለን ብድሕሪኡ ቀሪባ ዘፈር ክዳኑ ተንከት ብኡ ትምኽዓው ደማ ኣቋረጸ ኢየሱስ ከዓ መን እዩ ዝተንከየኒ በለ ኩሎም ኣይፋልናን ምስ በሉ ጴጥሮስ ምስቶም ምስኡ ዘሎ ኮይኑ መምህር እዞም ህዝቢ ይደፍኡኻን ይፀቕጡኻን ኣለዉ ንስኻ ድማ መን እዩ ዝተንከየኒ ትብል በሎ ኢየሱስ ግና ካባይ ሓይል ከም ዝወፀ ይፍለጠኒ ኣሎ እሞ ዝተንከየኒ ንስኣሎ በሎ እታ ሰበይቲ ድማ ከም ዘይተሓብአት ምስ ረኣየት ራዕራዕ እናበለት መጺኣ ሰገደትሉ ኣብ ቅድሚ እቲ ኩሉ ህዝቢ ድማ ብምንታይ ምኽንያት ከም ዝተንከየቶ ሽዑ ንሽዑ እውን ከም ዝሓወየት ነገረቶ ንሷ ከዓ ኣጆኺ ጓለይ እምነትኪ ኣሕወየትኪ ብሰላም ኪድ በላ ቁጥሪ 49 ንሱ ግና ክዛረብ ከሎ ሓደ ካብ ገዛ መራሒ ቤት ጸሎት ጓልካ ሞይታ ደጊም ንመምህር ኣይተድክሞ እናበለ መጾ ኢየሱስ ሰሚዑ ኣይትፍራህ እመንዳ እሞ ክትሓዊ እያ ኢሉ መለሰሉ ኣብታ ቤት ምስ በጽሐ ከዓ ብዘይ ጴጥሮስን ያዕቆብን ዮሐንስን
أبوتا قوالن أديان حدا كامسو كأتو أي فقدن كلهم دما يبخين واي يبلون نبرو شعون السو أي تبكيو دكيسا يازل أمبر أي موتتن بلا كم زموتت سلز فلطو سحقو نسخان كلهم نوتاو تسيو بيدا حيزو أو إلو أتقوال تنسي بلا شعود تنفاسا تملست أمو بو تنسيت زبلع كبوا دما عزازي ولدا قرمم نسوقنا زخونا نحدا وكاكي نقرو عزازم وانجل لقاس معرف تشعت يسوس نتم 12 حواريات كم زلاخم قصري حاده نتم 10 كلته بحبار تصويعو ابلعل كل ما غاننتي حمامون كحويو حيلن سلطانن هبم منجست املاك سبكن نحمومات كحويون كالاخم بلم دما نمغدي غله ايتمالو بترخونه لقوتا خونه انجيرا كونه غنزب كونه وي كلته قمش ايحالكم أبتاز أتخم وابيت دما أبقاكنو كابقاون مقدخم كيدو أبتزي كبالكم زبالقا كابتا كتما تياوتيهم ناتاتم نمسكر كخون تقوقوا اقرخم نقفو وتيوم دما عدنا عدي نظر وانجيلي سبكو أب كلون يحويو نبارو هيرودوس زنا يسوس كم سمعي قطر شعاته هيرودوس بعرب عشمت نتيبو التقبر نقر سميعو التولا ولا حيال الصبات يوحنس كموتات تنسيئو يبلو نبارو أمو قاليهم إلياس ترأيو قاليهم كابتم قدامت نبياسي حدا تنسيئو يبلو هيرودوس كان يوحنس أنا رؤسو عسي فيو نيره إذا بزعبو كمزز بلا نقر سمع زلخو دعا من إيو بلا كريئو ندل نبرا يسوس نحمش الشحزبي كمزت سقبه قطري 10 حواريات دما مستمرسو زغبرو زبله نغرو نبينم دما ناب صموي بوتا ابقابيت سايدا اتبحال كتما مسو وسدم اتوم حزبكا از سميعهم صعبو مسو دما تقبلهم بناي منغست املاح كا نغرم محواي نزدليمون احويم مدرك مسك جمره اتوم 10 كلته قريبهم ابزي ابرخا ينزلنا مو زم حزبي اب زريانا ناب زلو عدتات غزاتاتن كيدوم كحضر زبلعون كرخبو اسنا بتنبلو نسخاتكم زبلع حبوهم بلم نساتهم قنا نحنا كيدنا نزي كل حزبي مبلعكن عدك انت زي كوينو مسانا زلوس كاب حمشت انجرا كل تعسان اي بزحن ايبالو استاد حمشت الشحساب يقولو نبارو امو ندق مزامرتو باب 50 ان سرعهم اقمطوهم بلم كمو قبرو نكلهم ون اقمطوهم نتن حمشت انجيران كل تعسان العلو ناب سماي تمته باريخو قرسه دق مزامرتخا نتوم حزبي كقربو لهم حبم كلهم بليعم تصقبو استرف قررس دما 10 كلته مصب مليهم العلو امنت بطرس قطري 18 كنا دما نبينو كتصل كله اتم دق مزامرتو مسؤ نبرو نسون سبمن يبلوني الله الى حدثهم نساتهم كا يوحنس مطمق قاليهم إلياس إيو يولو قاليهم كابتم قدامت نبيات سي حادة سيو زبلو الله إلهم من لسلو نسخاتكم كمان إيو تبلوني بلهم بطرس كا اتناي أملاخ كوبو إيخا إلو من لسلو نسودم ما قانحهم إذن حادة أكواخي نقرو كعزازهم أمو ودسب بزوح مكراك تسقب بعبيتن لك أون تكاناتن صحافتن كنا عاقنك قتالن بسالسيت معالتختن سئن بقد إيو بلهم من تكرسوس رأسها مخاد قطر 23 نخلهم قاعدة دحرايك سعب زدل نفسه يقبط مسقولو أبطت صباحي العلمو يسعبني مدحان نفسه زدل كتفا يمو اتن نفسه منتاك زدفا قنا نسو كدحنا ايو سبكا نبزل عالم ربيحس لنفسه انت قدعا ويس انت أطفا انت يطقمو
بعين بقالين زحفر زبله ودسب بجرماون بجرما أبون بجرما قدسان ملاختون كمت كله بقو كحفر إيو خبزم أبزيات دو إلهم زلو سبات نمنجست أملاك سعزر إيوا موت زيت عمو كم زلو بحق إبلكم الله خبلو ترئيت يسوس كم استلوته قطر عسران شمنتن دحرز الزربازي أبسمونو أبيلو خاقونه نبيتروسن يوحنسن يعقوبن تماليو كتسلنا بكرن ديبه كتسل خلو ترئيت قصة تلوته كداونتون برقرق زبل تعدا خونه انه دما كلتا سبات نساتهم خا موسين إلياسن مسؤولي زرارو نبرو بقرما خا تقلتو بزعباتي أبي يرسالم كفتسمو زلو موتاو دما يزرارو نبرو بيتروس اتهم مسؤول زلوون قنا دكاس كبيدوهم نبره مستبرابرو قرماون كلتا سبدما مسؤول دو زبولون رأيو كونخا اتياتهم كابو كفلي خلو بيتروسن يسوس ممهر نانا أبزي كن نبر تصبعيو سلسة داس كن سرح حدن أخا حدن موسيه حدوني إلياس بلو زبلو أيفلت النبره نسو زك زارب كله دمنا متيو عقل بابام ناب دمنا خاطو خلو خا فرهو كابت دمنا دما اتزحرخ هو ودي إزيئيو نو سمعو زبل دمت سمتا اتدمت سكمت كله خا نيسوس بينو رخبو نساتم ونسقبلو شعو قنا يزرعي ونقر نحادكوا أي نقرون رخص منفذ حادرو كم زفوسه قطري 30 شوعتن نصبحيت دما كونه كابكرن مس ورده بزحات حزبي تقبلوا انه خا كابتم حزبي حد سبعي وممهر حد نسيو ولدي امو نزودي كترئي لي علمنا كالخو ان بلا جرحه انه منفسي حزو بوبو يبهرر فانطرعون يبلو نعفرو ننقطقطو بصعر يحدقو ندك مزامرتها كوتصو لمينه يمسي موصاو سينم بلا يسوس كا أتازي أمون كينان ولدو كسامع أسكم ساحتكم كنبرن كأقصكم من إيه نودخا نبزام تأيلو من لسلو نسوكم تسكولو اتقاني أنفتفتو تنقل على عون أبلو يسوس كنا نترخص منفس غنيحو نتقل أحويو نبؤون حبو كلاتم دما بعبيت أملاح أستنكرو كلاتم بتي يسوس قبرو كلو كاستنكرو كلو خا ندك مزامرتو ودسب أب إلسب كوهاب إيه أمو نسخاتكم نزي نغرزي أبأزانكم أأتوا بلم نساتم قنا نزازر بازيا أيستو علوان كيستبهالوا دما تصويراتهم نبرت بزازر بازيا كي حتوا ونفرهو كاب كلنا زعبي من إيو قطري 46 كباتاتهم سيمانهم كم زعبي كا أما أقلهم حساب أتوم يسوس دم حساب لبهم بريو هتسان وسده أبطقاو دوابيلو نزهتسان زي بسما يزقبلنا أي يزقبل اتنا أي يزقبل كا نتزل أخني يقبلو اتي أما أكل كلكم زنقس عبي زخون نسو يبلو قطري 49 يوحنس كا ممهر حد سبعي بسم كا غاننت كوت كولور إنايوس مسانا سلزي سعبه كل إنايو إلو من لسلو يسوس كا زي كراخركم زبلو نسو مساحتكم إيومو أي تخلقوا بلو سامراوي أن يسوس محلاف كم زخلقوا قطري 51 كون دما معالتات أرغتم سكربا ناو يرساليم نمخاد قطسو ملسي كترميو الأخاص سدده كيدوم كدالولو دما أب حانت عدي ناي سماريا آتو نساتم قنا ناو يرساليم نمخاد قطسو مليسو سلزنبري أي تقبلون اتوم دك مزامرتو يعقوبن يوحنسن كأنز مصر أيو قويتاي كمتي إلياس زغبرو حاوي كاب سماي وريدو كتفقهم كنبل دوت للي إخابلو ملس إلو ودسب نفسات سب كدحن انبر كتفقسي أي متسنمو ناي منفس مخانكم أي تفلطنيكم النابلغنحم ناب كال عدقا قدو كل حديقا نخرصص مسعاب كمزقبا قطري 57 كون دما أب مقدك خدو خلو حدا قويتاي ناب اتخدو زبلو كلك سعبكا إيبلو يسوس كانو خارو قدقواد نعواف السمايون محداري ألوان نود سبقنا رؤسو زتسقع الله سفرا يولون بلو نحادا كالا دما سعابني بلو نسخا قويتاي قدم كيدا نبيك أبرو فأدا لي بلو يسوس دما موتات نموتاتهم يقبرو حدقهم نسخا قنا كيت بالسرات من قسط أملاخ نقر بلو
حدا خالد دما غويتاي كسعبكاي كنا قدم كاب سدرا بيتك السنابت فقد اللي يبلو يسوس كنا عفي بإيدو حيزو لدحري الزرئي لمنقسط أملاخ أيبك عن إيو بلو ونجل لقاس معرف عسرته غويتا 7 سب كمز لأخي قطري حاده دحرزي غويتا دما كالو 7 سرعه ببغل تغيرو خانا بتنسو زخدو زبله كتمان سفران كقرميو لأخم بلونكا أخلي بزح إيو عايت جنا حدت يوم سلازينة غويتا أخلي ناخلو عايت كل أخلم منو ما قدكم كيدو إنه أنا كم أباجعنا مأكل تخلو صدقكم على محفودان لقطان أسانن أيتمالو أما قدين حدا أقوى كما عالكا يتبالو أبزأتكم بيت قدم نزابيت زي السلام يكون بالو أبقى ود السلام انتلو سلامكم أبقوا كحدر إيو انت زي الوقنا سلامكم كملسكم إيو أبتا بيت كا نبرو نعياي عصوي قبايو مو أباتاتهم كابزلو بالعون ستين كبيت نابيت أي تحلفو أبزأتكم ختماون انت تقبلكم زقرب لكم بالعو أبقى نزلوا حمومات أحويو منقصة أملاخنا بخاتكم قريبا لا كآبلوهم أبتا زأتكم كتما انت زي تقبلكم قنا ناب الدبابايا وطيكم اتي كاب كتماكم زلقبنا توقوا أوكوان نقفلكم ألونا اتا منقصة أملاخنا بخاتكم كم زقربت قنا زفلو تبالو بتم عدتي آكاب نتا ختما اتي أسن السودوم كم زقلل إبلوكم ألوكم بزيم إمانا زتوقسا ختماتات قطري 13 ويلخ كرازين ويلخ بيت سايدا زي أبخات كن التقبر حيلي أبتيروسن سيدونان تغيرون تزخونسي ما تخدينن أب حموخشت تقمتن قدم متنسحا نيرن بمعالت فردقنا كابنا آخات كن نتيروسن سيدونان كقلل إيو أبتي كفرناهم نسخها كسع سماي دول الكتب لي إخي كسع سيقول كتنكراروي إخي ناخاتكم زسمعنا أي سمع ناخاتكم زنع دمانا أي نع أتين أي زنع كا نتزل أخني زنعقو مملاس نايتم 7 كلتن سب قطري 17 أتم 7 لأخات كا قويتاي أغان انت دما بسمكا يقزؤنا اللو النابل بحاقوس تمسو بلوم سيطان كم مبرق كابسما يكود كل رئخوه نو تمنن انقربيتن كل حيلة سلان كتربطو سلطان هيبكم اللخو زقود أكم كآيلبون قناخ اسمكم أبسماي سلة تتصحف دعا أزيكم تحقصوا انبر منافست سلة تملكلكم بزي أي تتحقصوا قطري 21 بتاقزيتي يسوس بمنفس قدس تحقصه بلون أبوي قويتا السماين مدرن نزي كابلتات سن كابلباماتن سلة زحاب أخايو نهتسانات كاسلة زقرت كايو هو أبوي سمرت كاب كرميخا كمز سلزخونه امسكنك اللخو كل كاب أبوي توهبني نودي من مخانو بزي أبو حدا وقاز فلطيلبون نبوخاب من مخانو بزي ودن ودخا أخ قلت صلو زفتون انبر حدا وقاز فلطيلبون نابدك مزامر تقلت إلو كا نبينهم نزل نسخاتكم اترئيو زلخم بزحات نبياتن نقستاتن كرئيو دليمسي أي رأيوان نزل نسخاتكم تسمعوا زلكم كا أي سمعون أما نزل نسخاتكم تريوا زلكم زريعة عين تبصان إين ولكم على بلم مثل أحياء السامراوي قطر 25 النوخة حدا فلات حقي ممهر نايزل عالم هيوت من تكورس انتاي اقبر إلو كفتنا تنسى نسخة أب حقي انتاي تصحف الله كما يسيتن ببلو نسخة نجزي أبير أملاكا بملء لبخان بكل نفسخان بكل حيلخان بكل حساب كان أفكره نبتصايكا دما كم نفسخا إلو ملسلو نسخة تصبق ملسكا كم أقبر أما بيوت كتنبر إخابلو نسخنا رؤسو كتصدق دليو نيسوس بتصايك من إيو بلو يسوس مليسو بله حد سبعي كاب يرساليم نبياريكو كورد كله
أبئد كترتي ودقاء قففون كتكتون دارقاموت جيرم كاها قريفون موكدو كونخا حدا كهان بتا مقدتيا كورد كله رئيو وحلفة كمد ما حدا لواوي أبتابوتا تيا مسبتحه النرايا حلفة حدا سامراوي حلاف مقدي قنا نابقو متى مسرعي خادن قتلو نابو قريبو أوصالو سففلو زيتن وينن كا أفسسلو أب أدقو أو تحيون نام محدر أغايش وسيدو عليو نصبحيتو دما كلتا دينار أو تسيو نتحلاو محدر أغايش هابو مو تخناخنو نو الكازت فاخايا زبال المستملسكو كفديكا ايه ولو نتي أب إد كتر تزوى دقاس كابزام سلس بتساي زخونو أينا إيو مسلكا نسو دما اتمحرز قبرو اللو بالي يسوس كا كيدكا نسخاونكم اقبر بلو يسوس أب اندا مريمن مارتان قطر 38 كفادو خلو دما خوني نسو ناب حانت عدا أتوي مارتا زسما حانت سبيتي كا أبيتا تقبلتو مريم اتبها الحبت دما نبرتا نساخ أزرب أو كتسمع أبقى أجري يسوس تقمت أنا برت مرتاقنا ببزح مقلقال تسعر نبرت دو إلى خا قويتاي حبتي حديقاتني بينك قلقل دو قدية بالكان إخا مباركة دقفن نقرابلتو يسوس دما مرتا ببزح نقار تتشنقن تقوهين اللقي اتزاد اللقنا حدت رايو مريم سي كاب آزي وسد صبو قد حري الله إلو ملس الله وانجل لوقاس معرف 11 يسوس صلوت كم زمهره قطري 1 كنا دما اب حنت السفرا خصلت صنيحو مسوده حدا كاب دق مزامرتو غويتاي كمتي يوحنس ندق مزامرتو زمهرم متصلاي مهرنا بلو نسخا بلم كتصلي خلخم اب سمايات تنبر ابونا سمكا يقدس منغسخا تمصا فادكا خمتي اب سمايكم دما امدري يخون نعيلة تنجيرانا عب تصبح بنا نحنا نزودلنا كلهم يقرأ بالإنا مو حتياتنا يقرأ بللنا كاب كفو أدحنا النامبر عفتنا أيتأتوا النابلو قطري 5-6 بولم دما من إيه كابخاتكم عركي زلو فرق عليتنا بأكيدو عركي فتاوي كاب مقدمة إنس زواربولو سينا مو 3 انجيرا لك حن انت بلو اتي كاوشت مليسو أيتدكمني حجي معصو تشغيرو دقي كا مساي أبعارات إيوم زلو تنسيه كهبكا يكون اللين يبلو عركو سلزخونه كهبو كوانت زي تنسيه من تدك أسكي كولو إلو يتنسي أمو زدلي يهبو أبلكم اللخو أنا خازل من زبلا يقبل زدلي يركب معصو كحكو حسن زبلوني خفتو اللي يومو لمنو كوهاوكم دلي كترخ بيكم معصوهم كحكو حقبلو كخفتلكم إيه أبلكم اللخو كبخاتكم كأنتواي أبو إيو ودون جيران تلمنو أمن زهبو ويس عسان تلمنو أبكند عساس تمن زهبو ويس انكو أقحون تلمنو انكرب عدو يهبو مبارس نسخاتكم وكوا خفاعتك نسخم ندقهم تصبق هي مهاب كافلتكم اتاب السماي زلو أبوهم قدا نزلمنو وكند يابزحو منفس قدس زيهبو نيسوس بإلزبيل كم زبلو قطر 14 نسو عباس غانن يوص نبره كونه دما اتي غانن مسوصه اتي عباس تزاربه اتم حزبخا تغرمو غليوم غنا نغاننت ببئيل زبول بتحلقا غاننت يزو صوم زلبلو كالوت كا كفتنو كابو تمرت كاب سماي دلي نبرو نسو دما حسابن فليط بلم نحد حدا اتفلاليت زبلت منغستي تطفئ بيت دما نرسا اتفلاليت تودقيا أنا نجانت ببئيل زبول كم زوج صوم كاب التبلس سيطان رأسو انت تفعلالي دعا اتامن قصة كميلات تقوم أنا نجانت ببئيل زبول زوج صوم كاب كونكوس دقهم دعا بمن يوتصوام اللو سلازي نساتهم فرادهم كخون ايام أنا نجانت بتصابع عملخ زوج صوم كاب كونكو جنا من قصة عملخ بخاتكم بتصحت اتحيال سب أتصوار حيزو جزاؤو انت حلوه بزول الطريق تدحاني خون
ካብኡ ዝሕይል መጽኡ እንተሰዓረግና ነቲ ዝእመኖ ዝነበረ ኣጽዋሩ ይገፎ ነቲ ዝበዝበዘውን ይማቐሎ ምሳይ ዘይኮነ ንሱ መዓና እንተይ እዩ ምሳይ ዘይእክብ ድማ ይዘሩ ምምላስ ናይቲ ርኹስ መንፈስ ቁጥሪ 24 ርኹስ መንፈስ ካብ ሰብ ምስ ወፀ ዕረፍቲ ደልዩ ናብ ኣጻምእ ቦታ ይኸይድ እሞ እንተ ዘይረኸበ ናብታ ዝወፃ ኹላ ቤተይ ደኣ ክምለስ ይብል ምስ መፀ ድማ ተኾሲራን ተሰሊማን ትጸንሖ ሽዑ ንሱ ይኸይድ ካብኡ ዝገዱ ካልኦት 7 መናፍስቲ ከዓ ምስኡ ይማላ ኣትዮም ኣብኣ ይሰፍሩ ነቲ ሰብ እቲ ካብ ቀዳማይስ ዳሕራዩ ይገዶ ቁጥሪ 27 ኮነ ድማ እዚ ክዛረብ ከሎ ካብቲ እኩብ ህዝቢ ሓንቲ ሰበይቲ ቃላ ዓዋቢላ ዝጾረትካ ከርስን ዝጠበኻየን ኣጥባትን ቡጻት እየን በለቶ ንሱ ግና ብጻንሲ እቶም ንቓል ኣምላኽ ዝሰምዕዎን ዝሕልውዎን ደኣ እዮም በላ ብዛዕባ ትእምርቲ ዮናስ ቁጥሪ 29 እቶም ህዝቢ ምስተኣከቡ ድማ ክብል ጀመረ እዚ ወለዶ እዚ ሕሱም እዩ ትእምርቲ ይደሊ ብዘይ ትእምርቲ ነቢይ ዮናስ ድማ ትእምርቲ ኣይወሃቦን ከምቲ ዮናስ ንሰብ ነነዌ ትእምርቲ ዝኾኖም ከምኡ ድማ ወዲ ሰብ ነዚ ወለዶ እዚ ክኾኖ እዩ ንግስቲ ኣዜብ ጥበብ ሰሎሞን ክትሰምዕ ካብ ወሰን ምድሪ መጽያ እያ እሞ ብፍርዲ ምስ ሰብ እዚ ወለዶ እዚ ተንሲኣ ክትኩንኖም እያ እነሆ ካብ ሰሎሞን ዝዓቢ ኣብዚ ኣሎ ሰብ ነነዌ ብስብከት ዮናስ ተነሲሖም እዮም እሞ ብፍርዲ ምስ እዚ ወለዶ እዚ ተንሲኦም ክኹንንዎም እዮም እነሆ ካብ ዮናስ ዝዓቢ ኣብዚ ኣሎ ናይ ሰብነት መብራህቲ ቁጥሪ 33 ንመብራህቲ አብሪሁ እቶም ዝኣቱ ብርሃኑ ምንቲ ክርእዩ ኣብ ቋም ቀንዴል እምበር ኣብ ከውሊ ወይ ኣብ ትሕቲ ኸፈር ዘንብሮ የልቦን ናይ ስጋ መብራህቲ ዓይኒ እያ ዓይንኻ ጥዒት እንተኾነት ኩሉ ስጋኻ ብሩህ ይኸውን ሕመምቲ እንተኾነት ግና ስጋኻ ድማ ጸልማት ይኸውን እምበኣርከ እቲ ኣባኻ ዘሎ ብርሃንሲ ጸልማት ከይከውን ተጠንቀቕ ኩሉ ስጋኻ ገለ ቁርብ ጸልማት ዘይብሉ ብሩህ እንተኾነ ከምቲ መብራህቲ ብድሙቕ ብርሃኑ ዘብርሃልካ ኩሉ ስጋኻ ብሩህ ክኸውን እዩ ወቐሳ ፈሪሳውያን መምሃራን ሕግን ቁጥሪ 37 ክዛረብ ከሎ ሓደ ፈሪሳዊ ምስኡ ክምሳሕ ጸውዖ ኣትዩ ኸዓ ኣብ ማድ ተቐመጠ እቲ ፈሪሳዊ ቅድሚ ምሳሕ ኢዱ ዘይምሕጻቡ ምስ ረአየ ተገረመ ጐይታ ኸዓ በሎ ሕጂ ንስኻትኩም ፈሪሳውያን ዝባን ዋንጫ መሬትን ጻሕልን ተጽርዩ ከብድኹም ግና ክትርን ክፍኣትን ሙሉእ እዩ ኣቱም ዓያሱ እቲ ናይ ዝባኑ ዝገበረ ነቲ ናይ ውሽጡስ ኣይገበረን ዶ ግና እቲ ኣብ ውሽጢ ዘሎ ንምጽዋት ሃቡ እንሆ ሽዑ ኩሉ ጽሩይ ይኾነልኩም ቁጥሪ 42 ኣቱም ፈሪሳውያን ካብ ሽላንን ጨና ኣዳምን ኩሉ ኣሕምልትን ዕሽር እተውፁ ፍትሕን ፍቕሪ ኣምላኽን ግና ሸለል እትብሉ ኢኹም እሞ ወይልኹም እቲ ከሓደግኩምሲ እዙን ክትገብሩ ይግባእኩም ነይሩ ኣቱም ፈሪሳውያን ኣብ ቤት ጸሎት ኣውራ መቐመጢ ኣብ ዕዳጋውን መስላም ትፈትው ኢኹም እሞ ወይልኹም ኣቱም ጸሓፍትን ፈሪሳውያንን ከም ዘይርአን ሰብ ከይፈለጦ ብልዕሊኡ ዝረግጾን መቓብር ኢኹም እሞ ወይልኹም ቁጥሪ 45 ካብቶም ፈለጥቲ ሕጊ ሓደ መሊሱ መምህር እዚ ብምባልካስ ንኣናውን ትጸርፈና ኣለኻ በሎ ንስኻ በለ ንስኻትኩም ፈለጥቲ ሕጊ ድማ ንሰብ ከቢድ ጸሩ ተሰክምዎ ባዕልኻትኩም ግና ነቲ ጸር ብሓንቲ ኣጻብዕኹም እኳ ኣይትትንኪዎን ኢኹም እሞ ወይልኹም ንስኻትኩም መቓብር ነቢያት ትሰርሑ ኣለኹም ኣቦታትኩም እውን ቀቲሎምዎም እዮም እሞ ወይልኹም ንሳቶም ቀቲሎምዎም እዮም ንስኻትኩም ድማ መቓብሮም ትሰርሑ ኣለኹም እሞ ከምኡ ነዚ ንስኻትኩም ምስክር ኢኹም ነቲ ግብሪ ኣቦታትኩም እውን ትሰምርዎ ኣለኹም ስለዚ ድማ ጥበብ ኣምላኽ በለት ነቢያትን ሐዋርያትን ናባታቶም እልእኽ ኣለኹ ንሓያሎ ካባታቶም ከዓ ይቐትሉን ይሰግዎምን ኣለዉ ካብ ደም ኣቤል ጀሚሩ ክሳዕ ደም እቲ ኣብ መንጎ መስውእን ቤት መቕደስን ዝቐተልዎ ዘካርያስ እቲ ካብ ምስራት ዓለም ጀሚሩ ዝፈሰሰ ደም ኩሎም ነቢያት ካብ ዝወለዶ እዚ ክድለ እዩ እወ ካብ ዝወለዶ እዚ ክድለ እዩ እብለኩም ኣለኹ ኣቱም ፈለጥቲ ሕጊ መርሖ ፍልጠት ወሲድኩምሲ ንስኻትኩም ኣያትኹምን ነቶም ከኣቱ ዝደልዩ ድማ ከልኪልኩምዎም ኢኹም እሞ ወይልኹም ቁጥሪ 53 እዚ ምስ ተዛረበ እቶም ጸሓፍትን ፈሪሳውያንን ብጽኑዕ ክእየምዎ ጀመሩ
ምንቲ ክኸስወኻ ካብ ኣፉ ገለ ዘረባ ቖጠፋ ደልዮም እናተጸናተው ብብዙሕ ዘረባ ይሓትዎ ነበሩ። ወንጌል ሉቃስ ምዕራፍ 12 ካብ ግብዝና ፈሪሳውያን ምሕላው ቁጥር 1 ኣእላፋት ህዝቢ ንሓድሕዶም ክሳዕ ዝራገጹ ምስ ተኣከቡ ንደቂ መዛሙርቱ ክብሎም ጀመረ ቅድሚ ኩሉ ካብ ማይ ቢሑቕ ፈሪሳውያን ንሱ ድማ ግብዝና ርእስኹም ሓሉ ግናኸ ስውር ዘይቅላዕ ህቡእውን ዘይፍለጥ የልቦን ስለዚ ኣብ ጸልማት እተዛረብኩሞ ዘበለ ኣብ ብርሃን ክስማዕ ኣብ ውሻጠ ብሕሹኽሹኽ ኣብ እዝኒ እተዛረብኩሞ ድማ ኣብ ናሕስታት ክስበኽ እዩ ንመን ምፍራሕ ከም ዝግባእ ቁጥሪ 4 ንኣኻትኩም ንዕሩኸይ እብለኩም ኣለኹ ስጋ ንዝቐትሉ ድሕርቲ ካብኡ ንንየው ዝገብርዎ ንዘይብሎም ኣይትፍርህዎም ንመን ከም እትፈርሁ ግና ከርኤኩም ነቲ ምስ ቀተለስ ኣብ ገሃንም ክድርቢ ስልጣን ዘለዎ ንኡ ፍርሁ እወ ንኡ ፍርህዎ እብለኩም ኣለኹ 5 ዕፍዶ ንኽልተ ኣሳርየን ይሽየጥ ኣይኮናን ኣብ ቅድሚ ኣምላኽ ካባታተን ሓንቲ እኳ ኣይትርሳዕን እያ ንስኻትኩም ኩለን ጸጉሪ ርእስኹም እኳ ቁጽራት እየን እምበኣር ካብ ብዙሓት ኣዕዋፍ ትበልጹ ኢኹም እሞ ኣይትፍርሁ ንኽርስቶስ ምምስካር ቁጥር 8 ኣብ ቅድሚ ሰብ ንዝእመነኒ ኩሉ ወዲ ሰብ ድማ ኣብ ቅድሚ መላእኽቱ ኣምላኽ ክእመኖ እዩ እቲ ኣብ ቅድሚ ሰብ ዝኽሕደኒ ግና ኣብ ቅድሚ መላእኽቲ ኣምላኽ ክሓድ እዩ እብለኩም ኣለኹ ኣብ ወዲ ሰብ ዘረባ ዘበለ ኩሉ ከዓ ይሕደገሉ ነቲ ንመንፈስ ቅዱስ ዝጸርፍ ግና ኣብዚኣ ኾነ ወይስ ኣብታ እትመጽእ ዓለም ኣይሕደገሉን እዩ ናብ ኣባይቲ ጸሎትን ናብ መኳንንቲ ገዛእትን እንተወሰድኹም በታ ሰዓት እቲኣ እንታይ ምዝራብ ከም ዝግባእ መንፈስ ቅዱስ ክምህረኩም እዩ እሞ ከመይ ወይስ እንታይ ከም እትምልሱ ወይ እንታይ ከም እትብሉ ኣይትጨነቑ ዕሽነት ሓደ ሃብታም ቁጥር 13 ሓደ ካብቶም ህዝቢ ድማ መምህር ንሓወይ ርስተይ ክመቕለኒ በለለ ይበሎ ንሱ ከዓ ኣታ ሰብኣይ ኣባኻትኩም ከዳኛን መማቓልን ገይሩ መን ሸይሙን ይበሎ ንሱ ከዓ ህይወት ሰብ ብብዝሒ ገንዘብ ኣይኮነትን እሞ ተጠንቀቑ ካብ ኩሉ ስስዕ ከዓ ርእስኹም ሓልው በሎም ከምዚ ኢሉ ከዓ ምስላ ነገሮም ሓደ ሃብታም ሰብኣይ ገርሁኡ ቀደወሉ ብልቡ ከዓ እኽለይ ዝእክበላ ስፍራ የብለይን እንታይ ደኣ ክገብር እየ ኢሉ ሓሰበ ንሱ ድማ ከምዚ እገብር ንማዕከነይ ኣፍሪሰ ኣግፊሐ እሰርሖ ኣብኡ ከዓ ኩሉ እኽለይን ሃብተይን እእክብ ንነፍሰይ እውን ኣቲ ነፍሰይ ብዙሕ እተደለበ ሃብቲ ንብዙሕ ዓመታት ዝኣኽለኪ ኣሎኪ እሞ ዕረፊ ብልዒ ስተይ ክሓጐሲ ይብላ በለ ኣምላኽ ግና ተዓሻ ንነፍስኻ ኻባኻ ክወስድዋ በዛ ለይቲ እዚኣ ይደልይዋ ኣለዉ እዚ ዝደለብካዮ ደኣ ንመን ክኸውን እዩ በሎ እቲ ንርእሱ መዝገብ ዝእክብ ኣብ ቅድሚ ኣምላኽ ሃብታም ዘይኮነ ከምኡ እዩ ሰማያዊ ኣቦ ንፍጡራቱ ከም ዝሓልየሎም ቁጥሪ 22-23 ንደቂ መዛሙርቱ ድማ በሎም ካብ ምግቢ ህይወት ተዓቢ ካብ ክዳን እውን ስጋ ይዓቢ እዩ እሞ ስለዚ ንህይወትኩም ብትበልዕዎ ወይስ ንስጋኹም ብትኽደንዎ ኣይትጨነቑ እብለኩም ኣለኹ ናብ ኮኻትማ ኣስተብህሉ ኣምላኽ ይቕልቦም እምበር ኣይዘርኡ ኣይዓጽዱ ማዕከን ወይ ቆፎ የብሎምን ካብ ዕዋፍሲ ንሳትኩም ግዳኽ እንደይ ኣዚኹም ዘይትበልጹ ካባኻትኩም ከተጨኒቑ ኣብታ ቁመቱ ሓንቲ እመት ምውሳኽ ዝኽእል መን ኣሎ እዚ ቀሊል ነገር ምግባር ካብ ዘይትኽእሉስ ንምንታይ ደኣ ብኻልእ እትጭነቑ ዕምባባታት ከመይ ኢሎም ከም ዝዓብዩ ኣስተብህሉ ኣይጽዕሩን ኣይፈትሉን እዮም ሰሎሞን እኳ በቲ ኩሉ ክብረቱ ከም ሓደ ኸባታቶም ኣይተኸድነን እብለኩም ኣለኹ ኣምላኽ ነዚ ሎሚ ዘሎ ጽባሕ ግና ናብ እቶን ዝድርበ ሳዕሪ በረኻ ከም ዝገይሩ ዝኸድኖ ካብ ኮነስ ኣቱም ጉድላት እምነት ንኣኻትኩም ግዳ ከመይ ኣብዚሑ ዘይከድነኩም ንስኻትኩም ከዓ እትበልዕዎን እትሰትይዎን ኣይትድለዩን ኣይትጨነቑን ነዚ ኩሉስ ኣሕዛብ ዓለም ይደልይዎ እዮም እሞ እዚ ኩሉ ከም ዘድልየኩምሲ ኣቦኹም ይፈልጥ እዩ መንግሥቲ ኣምላኽ ደኣ ድለዩ
እዚ ኩሉ ድማ ክውስኸልኩም እዩ ኣታ ሒደት መጓሰ እታ መንግስቲ ክህበኩም ፍቃድ ኣቦኹም እዩ እሞ ኣይትፍራህ ኣብቲ መዝገብኩም ዘሎ ኣብኡ ድማ ልብኹም ይኸውን እዩ እሞ ጥሪትኩም ሽጡ ምጽዋት እውን ሃቡ ሰራቂ ኣብ ዘይቀርቦ ነቐዛ ኣብ ዘይጥፎ ዘይበሊ ማሕፉዳን ዘይጎድል መዝገብን ኣብ ሰማይ ዕቆሩ ነቂሕኩም ተጸበዩ ቁጥር 35 ሓቓቆኹም ዕጡቕ መባርህትኩም ብሩህ ይኹን ንስኻትኩም ጎይታኦም ካብ ምርዓ ክሳዕ ዝምለስ ዝጽበዩ እሞ መጺኡ ኳሕኳሕ ምሳበለ ብኡብኡ ዝኸፍትሉ ሰባት ምሰሉ እቶም ጎይታኦም ክመጽእ ከሎ ነቂሖም ዝረኽቦም ባሮት እቲኦም ብፁዓን እዮም ተዓጢቑ ኣብ ማእዲ ከም ዘቕመጦም ቀሪቡውን ከም ዘገልግሎም ብሓቂ ይብለኩም ኣለኹ ኣብ ካልእቲ ወይ ሳልሰይቲ ሕልዋ ለይቲ መጺኡ ከምዚ እንተረኸቦም ነቶም ባሮት እቲኦም ብፁዓን እዮም ግናኸ እዚ ፍለጡ በዓል ቤት ነታ ስራቕ ዝመጸላ ግዜ እንተዝፈልጣስ መነቕሐ ቤቱ ክትኳዓት ከላውን ስቕ ኣይምበለን ነይሩ ንስኻትኩም ድማ ወዲ ሰብ ብዘይሓሰብኩምዋ ግዜ ክመጽእ እዩ እሞ እተዳለኹም ኩኑ እሙንን ዘይኣማንን ኣገልጋሊ ቁጥሪ 41 ጴጥሮስ ከዓ ጎይታይ እዚ ምስላ ዝስናኣና ዲኻ ትምስሎ ዘለኻ ወይስ ንኹሉ ኢኻ በሎ ጎይታ ከዓ በለ እቲ እሙንን ኣስተውዓልን መጋቢ ቀለቦም በብግዚኡ ክህቦም ጎይታኡ ኣብ ስድራ ቤት ዝሾሞስ መን እዩ እቲ ጎይታኡ ክመጽእ ከሎ ከምዚ እናገበረ ዝጸንሖ ባርያ ብፁዕ እዩ ኣብ ዘሎ ጥሪቱ ከም ዝሾሞ ብሓቂ ይብለኩም ኣለኹ እቲ ባርያ ብልቡ ምእታው ጎይታይ ድንጉ እዩ እንተበለ ግና ምግራፍ እቶም ገላውን ኣግራድን ምብላዕን ምስታይን ምስካርን ይጅምር ጎይታ እቲ ባርያ እቲ ንሱ ብዘይተጸበያ መዓልት ብዘይፈለጣ ሰዓት ክመጽእ ቆራሪጹ ከዓ ግዲኡ ምስቶም ዘይኣምኑ ክገብሮም እዩ እቲ ፍቓድ ጎይትኡ ፈሊጡ ዘይተዳለወ ከምታ ፍቓዱውን ዘይገበረ ባርያ ብዙሕ መግረፍቲ ክገረፍ እዩ እቲ ከይፈለጠ ንመግረፍቲ ዝግብኦ ዝገበረ ግና ሒደት እዩ ዝግረፍ ብዙሕ ንዝሃብዎ ብዙሕ ይደልይዎ ብዙሕ ንዝማዕቕብዎ ከዓ ኣብዚሖም ይደልይዎ እዮም ምፍልላይ ደኣ እምበር ሰላም ኣየምጻኹን ቁጥሪ 49 ናብ ምድሪ ሓዊ ክድርቢ እየ ዝመጻኹ ሕጅስ ብጀካ ምንዳዱ እንታይ እደሊ ኣለኹ ዝጥመቓ ጥምቀት ግን ኣላትኒ ክሳዕ ትፍጸምሲ ከመይ ከዘይጸበኒ ናብ ምድሪ ዶ ሰላም ከምጽእ ዝመጻኹ ይመስለኩም ኣሎ ምፍልላይ ደኣ እምበር ኣይኮነን እብለኩም ኣለኹ ካብ ሕጅስ 5 ኣብ ሓንቲ ቤት እንተኾኑ 3 ካብ 2 ድማ ካብ 3 ክፈላለዩ እዮም ኣቦ ካብ ወዱ ወዱውን ካብ ኣቦኡ ኣደ ካብ ጓላ ጓልውን ካብ ኣዲያ ሓማት ካብ መርዓት ወዳ መርዓት ወዱውን ካብ ሓማታ ክፈላለዩ እዮም ቁጥሪ 54 ነቶም ህዝቢ ድማ በሎም ደበና ካብ ምዕራብ ክዳባኖ ከሎ ምስ ርኢኹም ሽዑ ዝናብ ክዘንብ እዩ ትብሎ ኢኹም ከምኡ ከዓ ይኸውን ንፋስ ደቡብ ክነፍስ ምስ ርኢኹም እውን ሃሩር ክኸውን እዩ ትብሉ ከምኡ ድማ ይኸውን ኣቱም ጉቡዛት ምምርማር ገጽ ሰማይን ምድርን ትፈልጡ ከመይ ደኣ ነዚ ዘመን እዚ ዘይትምርምርዎ ምስ መባእስትኻ ተዓረቕ ቁጥሪ 57 ስለምንታይ ከ ባዕልኻትኩም ሓቂ ዘይትፈርዱ ምስ መባእስትኻ ናብ ሽም እንተኸድካ ኣብ ፈራዲ ከየብጽሓካ እቲ ፈራዲ ከዓ ንግሊያኡ ኣሕሊፉ ከይሂበካ እቲ ግሊያውን ኣብ ቤት ማእሰርቲ ከይድርብየካስ ኣብ መገዲ ኸለኻ ምስኡ ንምትዕራቕ ተጋደል እንተዘይኮነስ እታ መወዳእታ ልብጦን ክሳዓት ትፈዲ ካብኣ ኣይክትወፅን ኢኻ እብለካ ኣለኹ ወንጌል ሉቃስ ምዕራፍ 13 ዘይንስሕ ኩሉ ክጠፍእ እዩ ቁጥሪ 1 በትወርሓት እቲ ሓያሎ ሰባት መጺኦም ብዛዕባ እቶም ጲላጦስ ደሞም ምስ መስዋዕቶም ዝጸንበሮም ገሊላውያን ነገርዎ ኢየሱስ መሊሱ በሎም ነዞም ገሊላውያን እዚኣቶም እዚ ስለ ዝረኸቦምሲ ካብ ኩሎም ገሊላውያን ሓጥኣን ዝነበሩ ዶ ይመስለኩም ኣሎ ኣይፋሎም
انت زي تنسحكم سي كل خاتكم دماكم كتفيكم ابلكم اللخو ويسئتم أب سليهم جنبي زودقهم أمه زقتهم عصرت شمنتخه كابتم أبي يرسالم زنبرو كلهم سبز بزح حتى زنبرهم دو يمسلكم أي فعلم أنت زي تنسحكم سي كلكم كم خطفوا يخم ابلكم اللخو زي فرقهم يقرط قطري شدشته أزب مثل هذه كابله حد سبعي أبا تخلت وينو التتخلت بلس نبرته فردليو نبقى متسع جنا خير خبلان نتحلوا تخلت وينقع إنه كابزا بلس زياب فرنا دلخو 3 عمت متسع أي رخب كلان قرطسا سلمنتاي كان مدري تبالا شو الله بلو نسجنا قويتاي وسنا كسع زخصكسا دقعي كسع زدقعا زعمت زياد دم حدقا نعامتها انت فريت صبو انت زي كونس شعوط قرصا إلو من لسلو يسوس نزقبت السبيتي بسنبت كم زحوه قطر 10 بسنبت أب حنت بيت صولت كوينو يمهر نبرة إنه أبقى كب 18 عمت حيزو منفس تخام زحادرا سبيت نبرت نسخا قبطا نبرت كتقنعون كتو ايتخالان يسوس مصر آيات صويعو أتسبيتي كاب حمامكي تفتحي اللو خبلا إدو أمبر الله بأبو كنعت ناملخونا مسكنتو اتمرح بيت صولتك يسوس بسنبس لزحوه كوريو نتوم هزبي تعيين زقبا شدشنا معالتا اللواخم مبارك بعضاتن متسيخم تفوصو امبر بمعالت سنبسي ايكونن إلو ملسلم قويتا قنا أتا قبوز كابخاتكم كلو سبدو نبعراي ويس أرقو بسنبت كاب مأسور أي فتحن إيو كستيوس يوردو دو يكونن انه زاكاب 18 عمت حيزو سيطان زا أسرا قوالا برهم كابز ما أسرت الزي بمعاد سنبت كتفتح دو أي قبان إيو إلو ملسلو أزم اسباله اتهم اتبعسوا كلهم حافروا بتبقوا تقبره كل ما استنكر زخونا قبرتات بزلو تهزبي تحقوسه مسلا فرق عدرن ما يبيحقون قطر 18 دحر زباله منقست أملاخ انتاي تمثل بمنتاي سك مسلاي سوى سيدو عب سفرة تخلطو زرع فرق عدري إيا تمثل بقولت عباي أمون كونت عواف سماي كعب سنا فرا بيتن سرحا كم بحدش دمان منقست أملاخ بمنتاي كمسلاي سبيتي وسيدا كلو كسع زبقع عب 3 ساعتون حارت زلوسطو ما يبيحق إيا تمثل بله بتات سبب أفدق اتو قطر 22 أب كتماتاتن أب عدتاتن إنام هاري ملالس نبره مقدو خان يرسالم قصو أغنعيون نبره حدث سبايكا قويتاي حدت ديوم زدحونو بلو نسخ أبلم زحات كأتو إنا دليس كم زي كون اللهم إبلكم اللخو أمو بتتصباب دقا نمئتاو تقادلو بعال بيت تنسيو معتصو مسشقوري شعو أوت أي دو مبال كتجمرو قويتاي كفتلنا نابلكم معتصو قحقح كتبو ليكم نسخة كابي مخانكم أيفلتكم من إيه إلوكم لسلكم إيو شعو أب كرميخا بلعنا ستينا نسخاون أب غزانا مهير كامبال كتجمريكم نسخة أتم قبرت عمتا كلاتكم كابي مخانكم أيفلتكم من إيه كابي رحقو إبلكم اللخو خبل إيو نابرهامن إيساقن ياقوبن نخلهم نبياتن أمنقست أملاخ مسرئكم ووم نسخاتكم قنا أوت آية تدربيكم أبو بخياتن محرق أم أسنان كخون إيو كام مبراءن معرابن كاب سمينن دوبوبن دماخ موتسو أمنقست أملاخون أما أديك أمتيهم إنه دما قدامو زخونو دحروت ألو دحروت زخونو قداموتون ألو يسوس نيرسالم كم زبخي الله قطري 31 بتا جزيتي أحيالو كفرساوين هيرودوس كأتلك كايدل يالو أمو وطاق كابزي أجلس إلهم نابو متو نسخاء بلوم كيركم نزاو خاريا نهلو من صباحنا قاننتي احوي أبسال سيتي معتخا اود اللخو نبي قنابزي أبي يرسالم أي قتلني إيمو لو من صباحن دحرت صباحن كمالا لسي قبعني إيو بلوا يرسالم ننبيات التقاتلي نباخي نتلأخون بأمني تشفلقي كم تدرهون نجاجوتا أب تحتي أغنافا التأكبهم كندي سعكا ندكخا كأكبهم زيدا لخو أمو أبيكم إنه بيتكم كتعنيا بسمي جزي أبير زمت بروح إيو تبلو زمن كسع زمتون أي كترينني إيكم إبلكم اللخو
ወንጌል ሉቃስ ምዕራፍ 14 بسنبت حد حمم كم زحوه قطري حدا كون دما بسنبت عبيت حدا كاب حلقو فرساويان انجيرا كبلع مساتوه نساتهم يتصناصنو نبرو انه كبدو التنفح سبعي ابقميو نبره يسوس نفلت تحقن فرساويانن بسنبت مفواسي قبودي ويس ايفالون يلو تزاربهم نساتهم كا اصقطو نسدما وسيدو احوين سددون مليس دما بلم كبخاتكم كودو وي بعرايو نابعلا انت ودقه بوبو بمعلت سنبت زيو تصومن الله نزي نجر زي خا ملاش سانلو تمرت بزعبا تحتنا قطر شوعته نتمنا مسح تتصوع دما اورا مقمطي كم زحاريو مسرعي مسلا مسللم كم زيلو حدنا بمرعا انت عدمكا ابتا اورا مقمطي اي تقمط كبخا زخبر كالت تصويع انت خونه اتنون ناخان زصوع متيو اذا سفرازيا نزي حدقلو كبلكا يمو شعو النحفر كان بتحتاي مقمطك تورد تجمر رؤس زعب كل كوارد اترؤس زوارد كاك خبر يمو انت تعدمكا اتزعدمكا متيو عركينا بالعلاي ديب من تكبلكاس كيركا بتحتاي السفرا تقمط شعو ابقميتهم سخاز مسح كلهم مقامطخا كبرك خونه الكايو قطري 12 نتز صوع سبعي دما مسح ويس درار انت جبركا نساتهم دما من الباش مليسهم كي تصوعوها امو مفداي لقاح كي كونكاس عروكا كونوي احواتكا ويازماتكا ويهبطامات غروا بتخا اي تتصوع مسح انت جبركاس دخاتاتن قرياتن حنكاساتن عوراتن دا تصوع زفوديخا يبلو من امو بصق تكون بتنساي صارقانون كتفديخا بلو مسلا عبي درار قطري 15 كابتم سو اماد تقمطو حدا زم السمع اتي ام منغست املاح انجيرا زبلع بصو يبلو نسخا بلو حدا سبعي عبي درار جبره نبزحاتون عدمه ابتي غزي درار دمانتهم عدمات كل تدالي الله مو نعو كبلهم باريو لاخه كلهم كحبيرهم كما خاني يجمروا تقدم يقرات عديغا الله نبقى وفيرك رئيا بقد زدلين كوينوس كتما خاني اللي المنك الله بلو اتخال عيد ما حموشت تصمد بعراي عديقا الله كفتنم كخيد ايه كتما خاني اللي المنك الله بلو اتسالسايك عصبيتي آتي الله سلازي كمت ايكون اللين ايو بلو اتي باريا متيون ازن قويتاو نقرو شعو اتي بعال بيت كوريون اتباريعو نبادا باين متحلال في كتمان قطف كاوتا دخاتاتن قرياتن حنكاساتن عوراتن نبزا اتبلو اتباريا خا غويتاي كم تزازز كوينو سفرا دما غنا الله بلو اتغويتا دما نتباريعونا مقدنا غزاتاتن وصامو بيتاي من تملسي كاتو تغادلهم بلو كابتم التعدم سبوت حدا اكوا ندراري اي كطعمون يوبلكم اللهو كل منيلكا نخرصص مسعاب قطري 25 بزحات سب مسؤول يخدو نبرو السخاء قلت إلو بلم نابايك زمت انتلو مو أبونا ديون سبيتون دقون أحواتون أحاتون هيواتون كي ترفت انت زيت ألعي ودو مزمريك خون أي كإلن إيو مسقلو زيت أور أمو ددحري زي سعب زبالة ودو مزمريك خون أي كإلن كابخاتكم كمسرح جنب الزدلي أمو مسرته مودو انت سعنا زرعيو كلهم سبعي زي من دا جميرس موداو سينو إلهم انت خلا قتلو كي جمرو نموديو زعخلو غنزب انتلو قدم تقميتو زي صبصب انتاواي ايو ويس ايناي نغس ايو مسكال نغس كواغا زخيد امو نتي بخلت الفي زمصص بالفي كغطمولو زخيل انت خوينو تقميتو قدم زي مكر انت زي كونس غنا كاب روح كله لوخات نابولي هو ارقي لمنو كمو دما نفس وكفكم زلو زبل كل زي قبصه ودي مزمورك خونا يكلنيو ጨው ጽቡቅ እዩ እቲ ጨው መቀረቱን ተኸደኸ በመንታይ ይምቀር ንወጻይ ይጉሕፍዎ እምበር ንምድሪ ኾነ ንምድኳዕ ኮነ አይጠቅምን እዩ እትሰምዕ እዝን ዘላቶ ይስማዕ
لوقاس معرف 15 طفت بقع قطري حاده كلهم تقوتن حطانن سمعوا نابو قربوا فرساويان صحفتن دما ازس نحطان دا يقبل مساتاتهم يبلع لهم اغرمرمو قطري 3 ازم السلازي خا مسللم كم زيلو كباغاتكم كميت اباغع زلو امو كباتاتن حنتن تطفئتوس نتن 99 ابرخا زي حدك كسع زرخباون نتاز طفئت كدل زي كيد انتواي سبعي ايو مسرخا باخا النات حقوسه امنكبو يحنقرا نابيتو مستملسه دما نعرخون نغروابتون بحد تصويعو نتاز طفئتني بقعي رخيبيا امو مساي تحقوس يبلم كمو خا نصحا كاب زيدليو 99 صارقانسي بحد زنصح حتى اب سماي حقوس كخون ايو بلكم الله افيو زترخبه قرشي برور قطري شمنته ويس اينيت سبيت يا 10 دريم زلوا حنت دريم انت طفاتا مبراتا زي تبره بيتاون زي تخستر كساعه ترخباخا تصدقا زي تدلي مسرخبتا دما تاز طفاتن دريمه يرخيبيا امو مسايت حقوسا الى ندناتاتان نغربابتان تتصوعن كمو دما بحدث زنصحات ابقرمي ملأفت املاح حقوس يخون ايو بلكم الله بزعبا طفو ودي قطر 11 بلد ما نحد سبعي كل تدك نبرو اتنشتو خا نبو ابوي كابز تريت اتزبت صحن قدها بنبلو نتي غنزبو خا مقلم دحر حيدت معلت خا اتنشتو ود زلو كله اكيونا بقال رحو هاجر كده ابو دما نتي تريتو بقلتن عبدان زرو زلو زبلد مسوده ابتاغل برتو طميت كونه نسخا كسن جمره كيدو مسحاده كاب دك تهاجر اتيا توع عليه نسخا حسماتات تغاسي نام مدر سددو كابت حسماتات زقلباو قارف كبدو خمل كا حرري بالنبره زهبو غنا حدقا ايرخبن شعو نابلبو تملسو بلا انجراز ترفم غزات ابوي كنديوم انا غنا ابز بتميت اموتالخو تنسيد انا ابوي خيد امو ابوي نسماين ابكرمي خان حطيات غبركو دغيم ودخا كبال ايبقعن ايه كم حدا كاب غزات كا غبرني كبلو تنسيونا بابو خده ابو دما غنار كل رايو مودن غصلو غيو خا بخصادو حني قصعمو اتي ود دما ابوي نسماين ابكرمي خان حطيات غبركو دغيم سودخا كبال ايبقعن ايه بلو ابو غنا نبارتو بلص كدان امتيكم كدانو قلبيت اب اصابعو اسانون اب اغارو اتولو ازو ودي مويتين يرو حاويو طفئن يرو ترخيبي امو سبعت لام امتيكم حردو نبلع نتحقص بلوم كحقص دما جمرو قطر 25 تعبي ودغنا ابو فري نبره متينا طابيت مسقربه كبرون غايلان سمعه كابتون غزات نحد تصويعو ازنتا ايو الى حتتو نسخا اتي حوكا متيم امو ابوخا بدحانس لزرخو سبحت لام حريدلو بلو نسغنا كوري متاون ابي ابوخا وتيو لمنو نسغنا نبو انو كنز عمت تغزاخوها كابت زازات كاون كنت احلفكن نايسي مسعارخي زحقوسلو محسقكا اهاب كانن ازي نغنزب كام سامنازر كوين بليعو زوده ود خامس مصغنا سبحت لام حارد كالو يلو ملسلو نسخا وده نسخاس كل ساعه مساء اللغه ناتي زبلو دمانات كايو اذا حقا غنا مويتو نيرو حاويو طفي نيرو انترخيبو يومو كنحقص باح قبلنان يقبعنا ايو بلو وانجيل لوقاس معرف 16 زي كنوع مقابي قطر 1 نتم دك مزامرتو دما بلم ازاز بيت زنبورو حدا هبتام سبعي نبره نو غنزبكا يبتنلكا اللو يلوم اطاقسو
ፀዊዑ ከዓ እዚ ብዛዕባኻ ዝሰምዖ ዘለኹ እንታይ እዩ ደጊም ኣዛዚ ቤት ክትኮነኒ ኣይኮነልካን እዩ እሞ ጽብጻብ ምምጋብ ክሃበኒ በሎ እዚ ኣዛዚ ከዓ ብልቡ ጐይታይ ካብዛ ሽመተይ ክስዕረኒ እዩ ከየባሩ ኣይክእልን ከይልምን ድማ ኣሓፍር እንታይ ደኣ ክገብር እየ ጐይታይ ካብ ሽመተይ ምስዓረኒ ኣብ ኣባይቶም መን ትቕበሉንስ ዝገብሮ ሕጂ ፈለጥኩ በለ ነቶም ሰብ ዕዳ ጐይታኡ ንነፍሲ ወከፎም ፀዊዑ ነቲ ቀዳማይ ንጐይታይ እትፈድዮ ዕዳ ክንደይ ኣለካ በሎ ንሱ ከዓ 100 ባት ዘይቲ በሎ ሽዑ ንሱ እንካ ጽሕፈት ዕዳኻ ተቐበል ቀልጢፍካ ተቐመጥ እሞ 50 ኢልካ ጽሓፍ በሎ ድሕሪኡ ድማ ንሓደ ካልእ ንስኻ ዕዳኻ ክንደይ እዩ በሎ እቲ እውን 100 ቂሮስ ስርናይ በሎ ሽዑ ንሱ እንካ ጽሕፈት ዕዳኻ ተቐበል እሞ 80 ኢልካ ጽሓፍ በሎ ካብ ደቂ ብርሃንሲ ደቂ ዝዓለም እዚኣ ኣብ ወለዶኦም ይባላሓቱ እዮም እሞ ነቲ ዓመፀኛ ኣዛዚ ብልቦና ስለ ዝገበረ ጐይታኡ ንኣዶ ኣነ ከዓ ምስ ተወዳእኩም ኣብ ናይ ዘለዓለም ኣባይቶም ምእንቲ ቅበልኹምሲ ብገንዘብ ዓመፃ ንርእስኹም ኣዕሩኽ ግበሩ እብለኩም ኣለኹ ብሒደት እሙን ዝኾነ ብብዙሕ ድማ እሙን እዩ እቲ ብሒደት ዝዕምፅ ድማ ብብዙሕ እውን ዓማፅ እዩ እምበር ከ ብገንዘብ ዓመፃ እሙናት ካብ ዘይትኾኑ ንጥሪት ሓቂ ሕድሪ ዝህበኩም መን እዩ ብናይ እማትኩም እሙናት ካብ ዘይትኾኑስ ናትኩም ዝህበኩም ደኣ መን እዩ ሓደ ግዙእ ንኽልተ ጐይተት ክግዛእ ዝኽእል የልቦን ወይ ነቲ ሓደ ጸሊኡ ነቲ ሓደ ይፈቱ ወይስ ነቲ ሓደ ተኣዚዙ ነቲ ሓደ ይንዕቕ ንኣምላኽን ንገንዘብን ክትግዝኡ ኣይትኽእሉን ኢኹም ቁጽሪ 14 እቶም ገንዘብ ዝፈትዉ ዝነበሩ ፈሪሳውያን ከዓ እዚ ኩሉ እናሰምዑ የላግጹሉ ነበሩ በሎም ድማ እቲ ኣብ ቅድሚ ሰብ ዓብዪ መሲሉ ዝርአ ኣብ ቅድሚ ኣምላኽ ፍንፉን እዩ እሞ ንስኻትኩም ርእስኹም ኣብ ቅድሚ ሰብ ተጽድቖ ኢኹም ንልብኹም ግና ኣምላኽ ይፈልጦ እዩ ሕግን ነቢያትን ክሳዕ ዮሐንስ ነበሩ ካብ ሽዑ ንነጀው መንግሥቲ ኣምላኽ ትብሰራላ ኩሎም ድማ ይዳፍኡላ ኣለዉ ካብ ሕጊ ሓንቲ ነቕጣ ካብ እትወድቕ ሲስ ሰማይን ምድርን ክሓልፍ ይቐልል ንሰበይቱ ዝፈትሐ ዘበለ ካልእ እውን ዘእቱ ይዝሙ ካብ ሰብኣያ እንተፈትሐ ዘእቱ እውን ይዝሙ ኣልዓዛርን ሃብታም ሰብኣይን ቁጽሪ 19 ቀይሕ ክዳንን ክቡር በፍታን ዝኽደን ኩሉ መዓልቲ ከዓ እናጋየፀ ዝሕጐስ ሃብታም ሰብኣይ ነበረ ኣልዓዛር ዝስሙ ድኻውን ብቁስሊ ተወሪሱ ኣብ ኣፍ ደጊኡ ወዲቑ ነበረ ካብቲ ካብ መዓዲ እቲ ሃብታም ዝወድቕ ርፍራፍ ክጸግብ ድማ ሃረር ይብል ነበረ ኣኽላባት እናመጹ ከዓ ቁስሉ ይልሕሱ ነበሩ ኮነ ድማ እቲ ድኻ ምስ ሞተ መላእኽቲ ናብ ሕቑፊ ኣብርሃም ወሰድዎ እቲ ሃብታም ከዓ ሞተ ተቐብረውን ኣብ ሲኦል ኣብ ስቓይ ኮይኑ ዓይኑ ቋሕ ኣቢሉ ንኣብርሃም ኣብ ርሑቕ ንኣልዓዛርን ኣብ ሕቑፉ ረኣዮ ፀዊዑ ከዓ ኣቦይ ኣብርሃም በዚ ሃልሃልታ እዚ እስቃ ኣለኹ እሞ መሓረኒ ኣንፊ ኣጻብዑ ኣብ ማይ ጠሚዑ ልሳነይ ከዝሕለለይ ንኣልዓዛር ስደደለይ በሎ ኣብርሃም ግና ወደይ ንስኻስ ብህይወትካ ኸለኻ ትድላኻ ከም እተቐበልካ ኣልዓዛር ድማ ከምኡ መከራ ከም ዝጸገበ ዘክር ሕጂ ግና ንሱ ኣብዚ ይጸናናዕ ንስኻ ድማ ትስቀ ምስ ናይ እዚ ኩሉ ድማ እቶም ካብዚ ናባኻትኩም ክሓልፉ ዝደልዩ ምንቲ ከይክእሉ ኣብኡ ዘለዉ እውን ናባና ከይሳገሩስ ኣብ መንጎናን መንጎኹምን ዓብዪ ጋግ ተገይርዋ ኣሎ በሎ ሽዑ ንሱ ዋቦይ እምበኣርሲ 5 ኣሕዋት ኣለውን እሞ ንሳቶም እውን ናብዛ ስፍራ ስቓይ እዚኣ ከይመጹ ክምስክረሎም ንኣልዓዛር ናብ ቤት ኣቦይ ክትሰዶ እልምነካ ኣለኹ በለ ኣብርሃም ድማ ሙሴን ነቢያትን ኣለውዎም ንኣታቶም ይስምዑ በሎ ንሱ ከዓ ኣይኮነን ኣቦይ ኣብርሃም ካብ ምዉታት ሓደ እንተኸዶምሲ ክንስሑ እዮም በለ ንሱ ድማ ንሙሴን ነቢያትን እንተዘይሰምዕዎምሲ ካብ ምዉታት ሓደ እንተተንስአ እውን ከቶ ኣይኣምኑን እዮም በሎ ወንጌል ሉቃስ ምዕራፍ 17 መዕንቀፊ ይቕሬታ እምነት ቁጽሪ 1 ንደቂ መዛሙርቱ በሎም መዕንቀፊ ከይመጽእ ኣይተርፍን እዩ ነቲ ብሰሩ መዕንቀፊ ዝመጽእ ግና ወይልኡ
ካብዞም ንኣሽቱን ሓደ ካብ ዘስሕትሲ መጥሓን ኣድጊ ኣብ ክሳዱ ተኣሲሩና ብባሕሪ ክድርበ ምሕሾ ነይሩ። ንርእስኹም ተጠንቀቑ። ሓውካ እንተበደለካ ግንሓዮ እንተተጣዓሰ ሕደገሉ። ኣብ መዓልቲ 7 ሰዓት እንተበደለካ ተጥዒሰ እናበለኻ ኣብ መዓልቲ 7 ሰዓት ናባኻ እንተተመልሰ ሕደገሉ። ቁፅሪ 5 ሓዋርያት ድማ ንጐይታ እምነት ወስኸና በልዎ። ጐይታ ኸዓ ክንዲ ፍረ ኣድሪ እተኣክል እምነት እንታ ትህልወኩምሲ ነዚ ሳግላቶም እንቂስካ ኣብ ባሕሪ ተተኸል መበልኩምዎ እሞ ምተኣዘዘኩም ነይሩ። ካባኻትኩም ከ ዝሓርስ ወይ ዝጓሲ ባርያ ዘሎ እሞ ካብ ወፍሪ ምስ ኣተወ ቀልጢፍካ ሓለፍ ክድረር ተቐመጥ ዝብሎ መን ኣሎ? ክድረር ኣዳልወለይ ክሳዕ ዝበልዕን ዝሰትን ከዓ ተዓጢቕካ ኣገልግለኒ ድሕርቲ ንስኻውን ብልዓን ስተን ደይኮነን ዝብሎ? ወይስ ነቲ ባርያ እትኸ እቲ እተኣዘዞ ስለ ዝገበረስ ይንእደዶ ኣይመስለንን? ከምኡ ድማ ንስኻትኩም እተኣዘዝኩምዎ ኩሉ ምስ ገበርኩም ንሕና ዘይንጠቅም ባሮት ኢና እቲ ክንገብሮ ዝግባአና ኢና ዝገበርና በሉ። 10 ለምጻማት ከም ዘሕወየ። ቁፅሪ 11 ኮነ ድማ ናብ ኢየሩሳሌም ክኸይድ ከሎ ብመንጎ ሰማርያን ገሊላን ሓለፈ። ናብ ሓንቲ ዓዲ ከኣቱ ከሎ 10 ለምጻማት ተጓነፍዎ። ኣብ ርሑቕ ደው ኢሎም ከዓ ድምፆም ዓዋቢሎም ወ ኢየሱስ መምህር መሓረና በልዎ። ንሱ ርእይዎም ኪዱ ርእስኹም ንካህናት ኣርእዩ በሎም። ኮነ ከዓ ክኸዱ ከለዉ ነጽሁ። ካባታቶም ሓደ ከዓ ከም ዝሓወየ ምስ ረአየ ድምፂ ዓዋቢሉ ንኣምላኽ እናመስገነ ተመልሰ። እናመስገኖ ከዓ ኣብ እግሩ ብገጹ ተደፍአ። ንሱ ከዓ ሳምራዊ እዩ። ኢየሱስ ግና ዝነጹስ 10 ደይኮኑን እቶም 9 ደኣ ኣበይ ኣለዉ? በጀካ እዚ ካልእ ዝዓለይቱስ ንኣምላኽ ክብሪ ክህብ እተመልሰዶ የልቦን ኢሉ መለሰ። ድሓርካ ተንስእ እሞኪድ እምነትካ ኣሕወየትካ በሎ። ምምጻእ መንግሥቲ ኣምላኽ። ቁፅሪ 20-21 ፈሪሳውያን መንግሥቲ ኣምላኽ ምኣዝ ትመጽእ ኢሎም ምስ ሓተትዎ ከዓ ንሱ መንግሥቲ ኣምላኽ እንሃ ኣብ ውሽጥኹም ኣላ እሞ መንግሥቲ ኣምላኽ ብምትሕልላው ኣይትመጽእን እያ እንሃ ኣብዚ ወይስ ኣብቲ ዝብላውን የልቦን ኢሉ መለሰሎም። ቁፅሪ 22 ንደቂ መዛሙርቲ ከዓ በሎም ካብ መዓልታት ወዲ ሰብ ሓንቲ ክትርእዩ እትምነይለን መዓልታት ክመጻየን ኣይክትርእዩን ከዓ ኢኹም። መብረቕ ካብቲ ሓደ ወሰን ሰማይ ክሳዕ እቲ ካልእ ወሰን ሰማይ ከም ዝበርቕን ከም ዘብርህን ከምኡ ከዓ ወዲ ሰብ በታ መዓልቱ ክኸውን እዩ እሞ እንሆ ኣብዚ ወይስ እንሆ ኣብቲ ኣሎ ክብልኹም እዮም። ኣይትኺዱ ኣይትሰዓብዎምን። ቅድም ግና ብዙሕ ሓሳረ መከራ ክጸግብ በዚ ወለዶ እዙይውን ክነዓቕ ብግዲ እዩ። ከምቲ ብዘመን ኖህ ዝኾነ ብዘመን ወዲ ሰብውን ከምኡ ክኸውን እዩ። ክሳዕ እታ ኖህ ናብ መርከብ ዝኣተወላ መዓልቲ ይበልዑን ይሰትዩን የእትውን የተኣታትውን ነበሩ። ማይ ኣይሂ ድማ መጸ ንኹሎም እውን ኣጥፈ። ብዘመን ሎጥ ድማ ከምኡ ኾነ። ይበልዑን ይሰትዩን ይሸጡን ይሻየጡን ይተኽሉን ይሃንጹን ነበሩ። በታ ሎጥ ካብ ሰዶም ዝወጸላ መዓልቲ ድማ ካብ ሰማይ ሓውን ዲንን ወረደ ንኹሉ ከዓ ኣጥፈ። በታ ወዲ ሰብ ዝግለጸላ መዓልቲ ድማ ከምኡ ክኸውን እዩ። በታ መዓልቲ እቲኣ ኣብ ደርቢ ዘሎ ኣቑሑኡ ከዓ ኣብ ቤት ዘሎ ክወስዶ ኢሉ ኣይውረድ። ኣብ ወፍሪ ዘለውን ንድሕሪት ኣይመለስ። ንሰበይቲ ሎጥ ዘክርዋ። ንህይወቱ ከድሕና ዝደሊ ከጥፋኣ እዩ፣ እቲ ዘጥፋኣ ግና ከድሕና እዩ። በታ ለይቲ እቲኣ ክልተ ኣብ ሓንቲ ዓራት ክድቁስ እዮም። እቲ ሓደ ክውሰድ እቲ ሓደ ከዓ ክሕደግ እዩ። ክልተ ኣንስቲ ብሓንሳብ ክጥሕና እየን። እቲ ሓንቲ ክትውሰድ እታ ካልአይቲ ክትሕደግ እያ። ክልተ ኣብ ወፍሪ ክጸንሑ እዮም። እቲ ሓደ ክውሰድ እቲ ካልኣይ ክሕደግ እዩ እብለኩም ኣለኹ። መሊሶም ከዓ ጐይታይ ኣበይከ እዩ በልዎ። ንሱውን ኣብቲ ገንቢ ዘለዎ ኣሞራታት ናብኡ ክእከቡ እዮም በሎም። ወንጌል ሉቃስ ምዕራፍ 18 ምስላ ሓንቲ መበለትን ዓመፀኛ ፈራድን። ቁፅሪ 1 ከይቀበጹ ኩሉ ሰዕ ክጽልዩ ከም ዝግብኦም ድማ ብምስላ ተዛረቦም ከምዚ ኢሉ። ኣብ ሓንቲ ከተማ ንኣምላኽ ዘይፈርህ ንሰብ ድማ ዘይሓፍር ፈራዲ ነበረ።
أبتا كتماتي أدم مبلت نبرت نابو نامتسدك مس مبأستي فتحي أو تصال لي تبلو نبرت إن أبيا خا حيالو معلتي أدنقيا تحرت جنا بلبو أملاخ أنت زي فراخو سوون أنت زي حفركو إذا مبلت زي الله حبيلات النيامو مليسا إن نامتسد كيتسل كينس فتح داكو تصال لا بلي قويتا بلي زعمت سنيا فراد زبلو زلو سمعو أملاخ دو قدا نتوم ليتن معتنا بأوز ترعو حرياتو فتحي آيو تصالو من إيو يتصممم دوخة كالتفو فتحي كمزو تصالوم إبلاكم اللخو ودساب مسلمت كنا اندعي من الدخون أمدري كراكب إيو كتريت شعته نحيا لتصار كان مخانو برقصهم زؤمنو نخالقتون زنعقو زنبارو دما زم السلازي بلوم كلتا سبعي اتي حدا فرساوي تخال اي كاا تقاوي كتصلو ينا بيت مقدس ديوبو اتفرساو دو إلو بلبو واملاخ أبسسمون كلتا معات تصوم كاب كل غنزبي كاا عشر ايو تصالخو كمتون كالوت سبات كترتي عمتي زموتي وي كمزي تقاوي ازي سلازي كونكو امسكنا كالوكو إلو تصلي اتتقاو قنا أبرحو دو إلو أملاخي نحاي نحات محارني النابلة أفلبو يوقع نبرا انبر عينونا بسماء قوح كبل أقوى أي دفرن رسول لعل زبل كله يوارد رسول زاد حد قنا لعل يبلي يمو إذا حلفاء تصدقوا نبيتو كم زورده إبلكم معلقو نتسانات إيد كم زنبر اللهم قطر 15 نتسانات دما كتنكي يوم نابقوا عم تصوم تمدك مزامرتها أزر يوم كنحوم يسوس قنا تصويعو من قست أملاخ نخمز يوم زبالو إيا أمو حتسانات نابايك ينتصو حدقو هيدخل كلهم نمن قست أملاك كم حتسان كوينو زي تقبلا كتو كم زي أتوا بحق إبلكم على بلوم حبتا من قستي أملاخن قطري 18 حدا مرحد ما أو هير ممهر نزل عالم هيوت من تخورس انتاي اقبار إلو حتتو يسوس كا نمنتاي هير اتبلني بجك حدا نسوخا أملاخ خير يلبون نتن اي تزمو اي تقتل اي تسرق بحسوت اي تمسكر أبوخانا ديخانا أخبر زبلات إزازات تفلتن إخابلو نسوخا نزو كلس كابن سنة جميرة حلوة اللخو بلا يسوس دمازم السمع جنا كا حانت تريفات كالا زلو كا كل شيء كان ندخاتات حب أب السماي كا مزقب كسان حكايو نعاون سعبا نبلو نسوخا أزم السمع أزي هبتم نبرمو بزوح قوهاي يسوس بزوح مقوهاي ريو هبتن زلوم نامن ساملاخ مقتاو كندي چنكيو هبتامنا من قست أملاك كابزا أتوس قمال بعين مرفق تحلف في قلل بلا اتهم نسمعوها من داخون كدحني خيل بلو نسوها التنسب زي كالو ناملاخي كالو إيو بلوم شو بيترس إنه نحنا تريتنا كل حديقنا سعبنا كالونا بلو نسوها سلام من قست أملاخ إلو بيت كونه وي ولدي وي أحوات وي سبيتي وي ولد زحدقه أب الزمن إذا بزوح كعبت أبتاتمت عالم كأنا إذا العالم هيوت زي ركب يلون إلو بحق إبلكم على الخوبلهم يسوس بزعبا موتن تنسايون سالساي جزيه كم استزاربه قطر سالسان حدن نتم عصر توكل توسيد دما إنه نبي رسالم ندي بالنا التي بزعبا ودسب أب نبيات تتصحف كل قاق فتسام إيو نهزاب حليفهم كهبو كلا قصلو كتصرفو طفون كبللو غريفهم دما قتلوا ايوم بسالسيت معلتون كتنسيو بلم نساتهم قنا كابزحانت اكوا استوعلون اذا زربازي تسويرهم نبرمو نتي تزاربو استبهلون نبرو يسوس ابياريكو حد عور كم زحوي قطر 35 كنا دما نبياريكو مسقربو انه حد عور ابطقا مقد تقميطو يلمن نبره اكو حزبك حلف كل سميعها زنتا ايو الى حتته يسوس اتنازراوي حلف الله إلهم نغرو نسخا يسوس ود داويد محرن إلو تشرحه تم قدميت زخدو زنبر قبل غنحو نسغنا ود داويد محرن إلو ازي تشرحه يسوس كا دو إلو نابو كم تصو عززه نابو مسقرب دما يسوس انتي كغبرلكا تدلي الله خايلو حتته نسخا غويتاي كرئي بلو يسوس دما رأي امنتك احويتك بلو بوبو رأي ناملاخ نامسكنخ أصعبو تمزبي كلهم إزمس رأيو ناملاخ أمسكنو
ሉቃስ ምዕራፍ 19 ኢየሱስን ዘኪዮስን ቁጽሪ 1 ኢየሱስ ኣብ ያሪኮ ኣትዩ ቡኣኣ ሓለፈ እንሆ ዘኪዮስ ዝስሙስ ሰብኣይ ነበረ ንሱ ሓለቓ ተገውቲ ሃብታም እውን እዩ ኢየሱስ ካ ኣይናይ ምዃኑ ክሪኦ ይደሊ ነበረ ቁመቱ ሓፂር ስለ ዝነበረኻ ካብ ብዝሒ እቲ ህዝቢ እተላዕለ ምኽኣል ሰኣነ ምሕላፉ በኣኣ ነበረ እሞ ቅድሚት ወዩ ክሪኦ ናብ ሳግላ ሓኾረ ኢየሱስ ድማ ኣብታ ቦታ ምስ በጽሐ አንቃሪሩ ጠሚትዎስ ዘኪዮስ ሎሚ ኣብ ቤትካ ክውዕል ይግባአኒ እሞ ቀልጢፍካ ውረድ በሎ ቀልጢፉ ወረደ ተሓጊሱ ተቐበሎ እዚ ምስ ረኣዩ ድማ ኣብ ቤት ሓጥእ ሰብኣይ ክውዕል ኣተወ ኢሎም ኩላቶም ኣዕዘምዘሙ ዘኪዮስ ከዓ ተንሲኡ ንጐይታይ እንሆ ፈረቓት ጥሪተይ ንድኻታት እህብ ገለ ዝዓመፅክዎ እንተለውን 4 እጽፊ እፈድዮ በሎ ኢየሱስ ድማ ወዲ ሰብ ንጥፉእ ክደልን ከድሕንን እዩ ዝመጸ እሞ ንስኻ ኸኣ ወዲ ኣብርሃም ስለ ዝኾንካ ሎሚ ነዛ ቤት እዚኣ ምድሓን ኩነላ በሎ ምስላ 10 ቅርሺ ዝተቐበሉ ኣገልገልቲ ቁጥሪ 11 ንሳቶም እዚ ክሰምዑ ከለዉ ድማ ናብ የሩሳሌም ቀሪቡ ነበረ እሞ መንግስቲ ኣምላኽ ከዓ ብኡብኡ ከም እትገሃድ ይመስሎም ስለ ዝነበረ ወሲኹ ምስላ ተዛረበ ስለዚ በለ ሓደ ውሉድ ጭዋ መንግስቲ ተቐቢሉ ክምለስ ናብ ርሑቕ ሃገር ከደ ን10 ባሮት ፀዊዑ ከዓ ክሳዕ ዝመጽእ በዚ ንገዱ ኢሉ 10 ምና ሃቦም ደቂ ዓዱ ግና ጸልእዎ እሞ እዚ ክነግሰና ኣይንደልን ኢና ኢሎም ደድሕሪኡ ለኣኹ ኮነ ድማ መንግስቲ ተቐቢሉ ምስ ተመልሰ ነቶም ወርቂ ዝሃቦም ባሮቱ ክንደይ ዝኣክል ከም ዝረብሑ ክፈልጥ ክጽውዕሉ ኣዘዘ ተቐዳማይ ጐይታይ ምናኻ 10 ምና ወሊዳ ኢሉ ቀረበ ንሱ ኸኣ ኣታሕያዋይ ባርያ ጽቡቕ ገበርካ ብሒደት እሙንኮንካ ኢኻ እሞ ኣብ 10 ከተማ ተሸየም በሎ እቲ ካልኣይ ድማ ጐይታይ እቲ ምናኻ 5 ምና ወሊዳ እናበለ መጸ ንሱ ድማ ንስኻውን ኣብ 5 ከተማ ተሸየም በሎ ሓደ ካልእ ድማ ጐይታይ ዘይንበርካዮ እተልዕል ዘይዘርአካዮ ተዓጽድ ሓያል ሰብኣይ ኢኻ እሞ ፈሪሄካስ እዛ ኣብ ቁራጽ ዓለባ ጻጺረ ዘጽናሕክዋ ምናኻ እንህልካብ እናበለ መጸ ንሱ ድማ ኣታ እኩይ ባርያ ከምቲ ኣፍካ ዝበሎ እፈርደካ ኣለኹ ኣነ ዘይንበርክዎ ዘልዕል ዘይዘርአክዎ ዝዓጽድ ሓያል ሰብ ምዃነይ ፈሊጥካ ከለኻስ ስለምንታይ ደኣ ነቲ ወርቀይ ኣብ ሸረፍቲ ዘይንበርካዮ ኣነ መጺአ ምስ ወለዱ ምወሰድክዎ ነይረ በሎ ነቶም ኣብኡ ደው ዝበሉ ሰባትካ እታ ምና ኣግድፍዎ እሞ ነቲ 10 ምና ዘሎ ሃብዎ በሎም ንሳቶም ከዓ ጐይታይ እትስ 10 ምና ኣለዎ በልዎ ንሱ ድማ ንዘሎ ዘበለ ክወሃቦ እዩ እቲ ዘይብሉ ግና እታ ዘላቶ እኳ ከግድፍዎ እዮም እብለኩም ኣለኹ ነዞም ኣነ ክነግሶም ዘይደልዩ ጸላእተይ ግና ናብዚ ኣምጺእኩም ኣብ ቅድመይ ሕረድዎም በለ እዚ ምስ ተዛረበ ናብ የሩሳሌም ክድይብ ንቕድሚት ደፍአ ኢየሱስ ብዓብይ ክብሪ ናብ የሩሳሌም ከም ዝኣተወ ቁጥሪ 29 ኮነ ድማ ናብ ቤተ ፋጌን ናብ ቢታንያን ኣብ ጥቓ ደብረ ዘይትን ዝበሃል ከረን ምስ ቀረበ ካብ ደቂ መዛሙርቱ ክልተ ለኣኸ ከምዚ ኢሉ ናብዛ ኣብ ቅድሚኹም ዘላ ዓዲ ኺዱ ኣብኣ ምስ ኣተኹም ሰብ ዘይተወጥሖ እሱር ጸዓብ ክትረኽቡ ኢኹም ንኡ ፈቲሕኩም ኣምጽእዎ ሓደ ስለምንታይ ትፈትሕዎ ኣለኹም ኢሉ እንተሓተተኩም ከዓ ጐይታ ይደልዮ ኣሎ በልዎ እቶም እተለኣኹ ከይዶም ከምታ ዝበሎም ረኸቡ ንሳቶም ነቲ ጸዓብ ክፈትሕዎ ከለዉ ዋናታቱ ነዚ ጸዓብ ስለምንታይ ትፈትሕዎ ኣለኹም በልዎም ንሳቶም ድማ ጐይታ ይደልዮ ኣሎ በልዎም ናብ ኢየሱስ ሒዞምዎ መጹ ኣብቲ ጸዓብ ክዳውንቶም ጠይቂ ምስ ገበሩኻ ንኢየሱስ ኣብኡ ኣወጥሕዎ ንሱ ክኸይድ ከሎ ክዳውንቶም ኣብ መገዲ ኣንጸፉ ናብ መወዳእታ ቁልቁል ደብረ ዘይት ምስ ቀረቡ ኩሎም እቶም ብዙሓት ደቂ መዛሙርቱ ብዛዕባ እቲ ዝረኣይዎ ኩሉ ሓይልታት ክሕጐሱን ንኣምላኽ ብዓብዪ ድምፂ ከመስግንዎን ጀመሩ እሞ ብስም እግዚኣብሔር ዝመጽእ ንጉስ ብሩኽ እዩ ሰላም ኣብ ሰማይ ክብሪ ኣብ ኣርያም በሉ ካብቲ እኩብ ህዝቢ ድማ ሓያሎ ፈሪሳውያን መምህር ንደቂ መዛሙርትኻ ግመሓዮም በልዎ ንሱ ኸኣ እዚኣቶም እኳ እንተበሉ እዞም ኣእማን ክጭድሩ እዮም እብለኩም ኣለኹ ኢሉ መለሰሎም ኢየሱስ ንየሩሳሌም ከም ዘልቀሰላ ቁጽሪ 41 ምስ ቀረበን ነታ ከተማ ምስ ረኣያን ከምዚ ኢሉ በኸየላ ኣየ ንስኺ በዛ መዓልትኺ ንሰላም ክዝኸውን ነገር እንተትፈልጢ ሕጂ ግና ካብ ዓይንኺ ተኸዊሉ ኣሎ ጸላእትኺ ቀጽሪ ቀጺሮም ዝዘርኹ መዓልቲ ክትመጸኪ እያ እሞ ክኸቡኺ በዝንበትን ከዓ ከጽብቡልኪ እዮም
زمن محرت كيسان مفلاتكس ناخن أباخين نزنبروك دقخن خقوم تلوخي امني أبلع الامني ايك حد قول كن ايوم يسوس نتوم عبيت مقدس زشقوتو كم سقوغي قطري 4-5 نبيت مقدس آتيو خانتهم زشوتن زشايتون بيتي بيت صلوت اياد تتصحيف الله نسخاتكم قنا بعد تقو حلو تقبركموا النابلهم كوت جمره قطري 4-7 أتصبح خا أبيت مقدس يمهر نبرة لكاونتن كانتن صحفتن عبيت هزمن دما كتفقوا يدلي نبرو زلت هزبقنا كسمعوا دليو يعسلو نبرة أمو زقبروا سعنو وانجيل لوقاس معراف إسراء بزعبا سلطان يسوس قطري 1 بحنتي كابتن معلتات اتيان دما كونن هزبي عبيت مقدس كمهرم وانجيل كسب كلهم لكاونت كانت صحفتن مس عبيتي خوينم تنسيهم بيناي سلطان إخاز تدبر زلخا ازي سلطان زس من هبكا اسكي نغرنا يلوم تزاربو نسخا أنا ونحنت نغر أحدتكم اللهم ما نغرني تنقات يوحنسي كاب سماي دو ويس كاب سب إياه إلو ملسلهم نساتهم كاب سماي انتبلنايو كميدا زي آمنكم وكبلنايو كاب سب انتبلنايو كل هزبي يوحنس نبي مخانو يأمن إيوم مو بأمنك تفلق أنا إي إلوم بلبهم يحسوس لزنبرو كابي مخانو كم زي فلطو ملسلو يسوس أناون بيناي سلطان إذا كم زقبر أين أقرأكم من إيابولم مثل حارستوت أتخلت ويني قطر 9 نتوم هزبخا إذا مثل ذيك نقرم جمره حد السبعة أتخلت ويني تخله نعايتي بموغس يبوهم كانوا ويحكوا دونجينا بكالا حاجر كده جزيئو مسبت صحيح كابتا أتخلت ويني فرقه هو دليل باريعو نابتم عايتي لأخو اتم عايتي قنا وقعهم ترى إيدو سددو كالا أي باريع دمال أخي نؤون وقعهم أواردهم ترى إيدو سددو مليسو خأسال سايلا أخي نودو ما أقصيلهم نوات أي سقوقو اتي وانا تخلت ويني دما انتاي دعا كقبر إيه نزق زفقر ودي دعا كسدد نوسي حفور قدي يخونو بني اتم عايتي قنا مصر أيوو نحد حدهم ازئت وراسي اترستون أنا منتك خونسي نعنق طلو إلهم تمخرو كابتا أتخلت ويني ناوات أي أوتسيهم قتلو اتي وانا أتخلت وينخي انتاي كونك قبرهم إيو متيونتهم عايتي كطفئ اتي أتخلت وينون خالوت كوبهم إيو الزم السمعو يا أيقور ربلو نسجنات أميتوهم اتي ندق تزنعقو امن النسر اسم أزم كونه زبل صحف دو انتا إيو أبت امن اتزود قزبله كسبر ات امن اتزود قدما كتفلق إيو وله بزعبا نكيسار مخفال قبري كمستزربه قطري 19 لكاونتن كهاناتن صحافتن نزام سلازيا بزعبهم كم تزاربا سلازفلطو بتا ساعتتيا كحزو دليو غناخه نتوم هزبي تفرهو تصناتيوم بزربا كحزو امون منغستن سلطان شومن احليفهم من تكهبو قنعات تمثيلهم زصناصنو سددو نساتم ممهر بحق دا منغدي املاخ تمهر امبرغت سبريخا كم زي تدلون حق كم تزاربن كم تمهرن نفلط اللونا نكيسار قبري كنهبسي تفقيدلنا ديووي ايفالن إلهم حاتتو نسوغنا كرحهم فليتون من تاكت فتنوني علىكم هتي دينار أرئيني مسلون صحفوتن نايمن إيو بلم ساتم كأنا كيسار بلو نسوغ ما انبأرسنا كيسار نكيسار هتني أملاخ كأنا أملاخ أبو بلم أب كم تهزبي بزربا أو كحزوه أيكالون مو بتملاشو تقري ما أتقطو تنسى يموتان يلبون بزعبا زبلو قطر 27 كابتم تنسى موتات يلبون زبلول صديقاوያን دم حيالك نابو متيوم حدثو كمزيلهم وممر حدا سبيت زلاتو حدك حدغان تموته
حاو نتا سبيت يورسا أمو نحاو حرقي يقوموا إلو موسى حفلنا امبار كشوعات أحوات نبرو التقدامي السبيت آتيو كي ولد موته التخالاي دما ورسا نسخا كي ولد موته السالساي دما ورسا كم اون شوعاتيهم آتيهم مواس ولد كي حدوكو موتو مودعتاو تاسبيتون موتت مبارسي شوعاتيهم آتيهم مانيرم يممو تاسبيتي تيا بتنسايس سبيتي مونم كتكونيا يسوس كأبولم دك زعلم زيا يأتون يتأتاتون إيوم توم تعلم تيان تنسى موتاتن نمركاب زبقو قنا ولد تنسى بمخانن ولد أملاخ إيوم كم ملأت سلزخونون دحرزكم موتا يقالوا من إيو هيأتون هيتأتاتون إيوم موتات كم زتنسو قنا مسيد ما أبت أشاخ قطقات نجزي أبير أملاخ أبراهام أملاخ إسحاق أملاخ يعقوب بمبالو أرأي نو كلهم هيوان إيوم ما نسوس نا هيوان مبرنا يموتات أملاخ يقولن حيالو كاب صحف تخا ممهر صبوق تزاريب كائلهم ملسلو دحرزي قالك حطو أقوى أيدفرون كريستوس ود من إيو قطري 4:1-4:2-4:3 نسدما داويت بعلو أما تصحف مزمورات قويتاين نسألاتخا مرقت إقرها قصع زقبرم أبي ما نيتقمت بلو يبل إيومو كما يلوم دايم كريستوس ود داويت إيو زبلو مبارسي داويت قويتاي كاب زبلو كما يلو داودك يخون بلوم كما مسلتي ممهران تتنقعو قطري 4:5 بزرلو تهزبك سمع كلوخا ندك مزامرتو ولل بزبل كداونتي مزوار كابز دليو أبعداقا مسلام أبيت صلتون أورا مأمتي أمساحخا أورا سفرا كابز فتو صحفت تتنقعو هتما بايتي مبلتات زوحتو نمغنياتهم صلت زنوحو نساتهم زقادة فردك رخبو ينبالم وانجيل لقاس معراف 21 متصوات حانت مبلت قطري 1 كل حيلو هابتامات مباقوم ابتسات متصوات كما جيرون كم زودقو رأي حانت دخا مبلت كا أبو كلتا لبطون كتودك كلا رأي امو كاب كلاتهم إذا دخا مبلت زيا أبزيحا كم زودقات بحق يبلكم عنه زياتهم سي كلاتهم مباق كاب ترفهم يوم زودقو زيا قنا كاب سنتا زلوا كلهم مقبعيها زودقات بله تنبيت مفراس بيت مقدس قطري 5 حيالو بزعبا بيت مقدس بتصبو أمانا بزودقو سلمات تسلمو كم زلو كزاربو خلو نسو زي اترئي وزلكم زي فرس امني قبل الامني زي ترفلن معالتات كمت عين بله نساتهم كا وممهر زي معاز ايو زخون اغازي زخونو اللخي تأمرتو انتا ايو إلهم حتتو نسخة أنا اتزمن كا قريبيو النابلو بزوحات بسميك موت يمما تدحريهم ايتسعبو كي تسعتو تتنقعو بزعبا وقين قلواتن انت سمعكم ايتسنبدو ازي قدم كخون بقدي يمو موداتا قنا بؤبؤو ايكونن ايو بله قطري 10 شعب لهم هزبنا بهزبي منقستونا منقستي كل على ايو أببطاو دمات ميتن فيران عبي من كتكات مدرن كخون كاب سمايون مفرهن عبي تأمرتن كخون ايو كدمي كلها كحزخومن كسوقخومن ايوم سلسمي كا نابيت صلوتن نابيت مأسرتن كوسدخوم ناب نقستاتن شمامنتن كبصحكم ايوم إذن مسكر كونكم ايو أنا نقول من خراخرتكم مقوامن ومقاتن زي كعلم آفن طبابن كوبكم ايوم سلازي كما يكم اتملسو قدم كي تحاليو أبلبهم أمبرو ولدن أحواتن أزمادن أعرقن أحليفن كوبكم كابهاتكمون نحيالك قتل ايوم سلسمي كا كله كصلاكم يو كناخي كابر اسكم حنت صغروكا اي كتفني ايا نفسكم بتعقستكم كتطريوا ايكم يسوس بزعبا معناو يرسالم كم استنبه قطري 10 يرسالم بسراوي التخبيبا انتريكم شعو طفعتا كم زقرب فلطو
ሽዑ ኣብ ይሁዳ ዘለዉ ናብ ኣኽራን ይህደሙ ኣብ ውሽጣ ዘለዉ ካብኣ ይውፁ ኣብ ሃገረ ሰብ ዘለዉ እውን ናብኣ ይእተዉ እዚ እቲ ጽሑፍ ዘበለ ምእንቲ ክፍጸምሲ ወርሓት ሕነ እዩ በተን መዓልታት እቲኣተን ግና ንጥኑሳትን ዘጥብዋን ወይልአን ኣብ ምድሪ ብርቱዕ መከራ ክኸውን እዩ እሞ ኣብዚ ህዝቢ እዚ ድማ መዓት ክወርድ እዩ ብስሕለት ሰይፊ ክወድቁ ናብ ኩሎም ኣሕዛብ እውን ክማርኹ እዮም ዘመናት ኣሕዛብ ክሳዕ ዝፍጸም ኢየሩሳሌም ብህዛብ ክትርገጽ እያ ምምጻእ ክርስቶስ ቁጽሪ 25 ኣብ ፀሓይን ወርሕን ከዋኽብትን ከዓ ትእምርቲ ክኸውን እዩ ኣብ ምድሪ እውን ፀበባ ኣሕዛብ ክኸውን ብድሃይ ባሕርን ማዕበልን ከዓ ዝገብርዎ ክጠፍኦም እዩ ሓይሊ ሰማያት ከንቀጥቅጥ እዩ እሞ ብፍርሃትን ኣብ ዓለም ብዝመጽእ ምጽባይ ነፍሲ ሰብ ክትወጽእ እያ ሽዑን ወዲ ሰብ ምስ ብዙሕ ሓይልን ግርማን ብደመና ሰማይ ክመጽእ ከሎ ክርእይዎ እዮም እዚ ምዃን ምስ ጀመረ ምድሓንኩም ቀሪቡ እዩ እሞ ቅንዕ በሉ ርእስኹም እውን ኣልዕሉ ምስላ ኦም በለስ ቁጽሪ 29 ሓደ ምስላ ድማ ነገሮም ኣብ ኦም በለስን ኣብ ኩሉ ኦምን ረአዩ ምጥጣዑ ክትርእዩ ከለኹም ከረምቲ ምቕራቡ በዓላትኩም ትፈልጡ ኢኹም ከምኡ ድማ ንስኻትኩም እዚ ኮይኑ ክትርእዩ ከለኹም መንግስቲ ኣምላኽ ምቕራባ ፍለጡ እዚ ኩሉ ክሳዕ ዝኸውን እዚ ወለዶ እዚ ከምዚ ሓልፍ ብሓቂ ይብለኩም ኣለኹ ሰማይን ምድርን ክሓልፍ ቃለይ ግና ኣይክሓልፍን እዩ ነቂሕካ ምጽባይ ቁጽሪ 34 ግናኸ እታ መዓልቲ እቲኣ ኣብ ኩላ ዝባን ምድሪ ንዝነብሩ ዘበሉ ከም መፈንጥራ ክትበጽሖም እያ እሞ ስስዕን ስኽራንን ሓልዮት ሓዳርን ንልብኹም ከይከብድ እታ መዓልቲ እቲኣ ብድንገት ከይትመጸኩምሲ ነፍስኹም ተጠንቀቑ ስለዚ ካብዚ ዝመጽእ ኩሉ ነገር ንምምላቑን ኣብ ቅድሚ ወዲ ሰብ ደው ንምባልን ሓይሊ ምእንቲ ክትረኽቡስ ኩሉ ሳዕ እናጸሊኹም ንቑሑ ቁጽሪ 37 መዓልተ መዓልቲ ኣብ ቤተ መቕደስ ይምህር ለይተ ለይቲ ከዓ ኣብ ደብረ ዘይቲ ዝበሃል ከረን ደይቡ ይሓድር ነበረ ብዘሎ እቲ ህዝቢ ድማ ኣብ ቤተ መቕደስ ንኡ ክሰምዕ ናብኡ የንግህ ነበረ ወንጌል ሉቃስ ምዕራፍ 22 ይሁዳ ክኸድዖ ከም ዝተሰማምዐ ቁጽሪ 1 ፋሲጋ ዝበሃል በዓል ቅጫ ድማ ቀረበ ሊቃውንትን ካህናትን ጸሓፍትን ነቶም ህዝቢ ደኣ ፈሪሆም እምበር ከመይ ገይሮም ከም ዘጥፍእዎ ይደልዩ ነበሩ ቁጽሪ 3 ሰይጣን ግና ናብቲ ኣስቆሮታዊ ዝበሃል ይሁዳ ኣተወ ንሱ ካብ ቁጽሪ እቶም 12 እዩ ከይዱ ከዓ ናብቶም ሊቃውንትን ካህናትን ሓላቑ ሓለውቲ መቕደስን ከመይ ገይሩ ከም ዘትሕዞ ተዛረበ ተሓጒሶም ከዓ ኣራሽ ክህብዎ ኣወዓሉሉ ንሱ ድማ ተሰማምዖም ኣኼባ ህዝቢ ብዘይብላ ግዜ ከትሕዞውን ምሽእቲ ግዜ ይደሊ ነበረ ድራር ፋሲካ ቁጥሪ 7 እታ ገንሸል ፋሲጋ ክሓርዱላ ዝግባእ መዓልቲ በዓል ቅጫ ከዓ መጸት ኢየሱስ ድማ ንጴጥሮስን ዮሐንስን ኪዱ ክንበልዕ ገንሸል ፋሲጋ ኣዳልውልና ኢሉ ለኣኾም ንሳቶም ከዓ ኣበይ ከነዳሉ ትፈቱ በልዎ ንሱ ድማ በሎም እነሆ ኣብ ከተማ ምስኣትኹም ዕትሮ ማይ ዝጸረ ሰብኣይ ከጓንፈኩም እዩ እሞ ናብታ ዝኣትዋ ቤት ሰዓብዎ ነቲ በዓል ቤት ከዓ እታ ምስ ደቂ መዛሙርተይ ገንሸል ፋሲጋ ዝበልዓላ ማሕደር ኣጋይሽቲ ኣበይ እያ ይብለካ ኣሎ መምህር በልዎ ንሱ ከዓ ተነጽፈ ኣዳራሽ ኣብ ደርቢ ከሪአኩም እዩ ኣብኡን ኣዳሉ ከይዶም ከምታ ዝበሎም ረኸቡ ገንሸል ፋሲጋውን ኣዳለው ኢየሱስ ቅዱስ ቁርባን ከም ዝሰርዐ ቁጽሪ 14 እታ ሰዓት ምስ በጽሐት ምስቶም 12 ሐዋርያት ኣብ ማእዲ ተቐመጠ ንሱ ድማ ኣብ መንግስቲ ኣምላኽ ክሳዕ ዝፍጸም ደጊም ካብዚ ከም ዘይበልዕ እብለኩም ኣለኹ እሞ ቅድሚ ስቃየይ ምሳኹም ገንሸል ፋሲጋ ክበልዕ ብዙሕ ሓርር ኢለ ኣለኹ በሎም ጽዋዕ ኣልዒሉ ኣመስግኑ ድማ መንግስቲ ኣምላኽ ክሳዕ እትመጽእ ካብዚ ፍረኦም ወይኒ ከም ዘይሰቲ እብለኩም ኣለኹ እሞ ውሰዱ እዚ ንሓድሕድኩም ተማቐልዎ በለ እንጌራ ኣልዒሉ ድማ
أمسجينو قريسو الزمن انتاقو زوهاب زلو سغاهيو إذن مذكرتاي قبرو إلو هابم كمو دما دحر الدرارنتات صواء العلون إذا صواء زيها اتي من انتاقو بزفاسس زلو دمي التقبر حدش كيدان إيا كناخي إذا تزد حزني أما أدم ساينها ود سبسي كم تمدبلو يخيد إيو نتي ود سب بؤوز تعز سب أيقنا ويلو بله كباتاتهم اتي زي آز قبر مال مخانو خاء نحد حدهم كمارا مارو جمارو كاب كله زعبي من إيو قطر 24 منهم عبي مسيلو كم زرق خاء أما أكلهم كركر كونه شعون السبلم نهزاب نقستاتهم يوم زغزقوهم اتهم ملك زلهم كأحياوت يبهالو نسخاتكم قناكم وعيد تخونو اتي أبخاتكم عبيس كم نشتو اتقويتاون كم قزو دا يخون اتي أما عدي زغمتن اتي زغر قلنك أين يوم يعبي اتي أما عدي زغمت ديكونن أنا قنا أما أكلكم كم أقل قالي إيه نسخاتكم قنا بفتناي مساي اتعقسكم إيهم أبتا منقستي أب ما عدي من تختوى العنق الساتين أب زفانات تأميتكم كأنا عسرت وكلت نجر إسرائيل كتفردون سي كمتين أي أبوي زمدب اللينا أخاتكم كأ أنا منقستي مدب كلكم يسوس بطرس كم زخدو تزاربه قطر 31 سمعون نو سيطان كم سرناي كحايكم تمني أنا قنا امنتكا كي تتأفئ من تخالم منكو نسخا دما مس تملسكا نحواتكا تصنانا عيوم نسوقنا قويتاي أنس نما سرت خونا وين نموت مسخا ونمخات تدالي على اللخبلو نسخا بطرس كم زي تفلت أني إلكا 3 ساعة تخدني لم يدوره كم زي نقو إبلكا اللخبلو قصر 35 دحركا بزي محفدا بزي سنكي بزي لساني مثل أكو خمسي قلدو قدي لكم بلم ساتمكا حانتو قابلو بلوم حجقنا محفدا زلو يمالا كم اون سنكي اتزيبلو خا كدان شيطو سيف الشايط مالت اتمس عمت تتقوتر زبت صحوز أباي كفتسام بقديو ابلكم اللخو هو اتبز عباي قدم اتبهالي يفتسام اللو نساتمكا قويتاي نو أبزكر التسيف اللو بلو نسون يأكل بلوم يسوس أبدبر زيتي كمز صليه قطر 39 وصيوخ أكم تعلمادو ناب دبر زيتي كده اتم دق مزامرتون صعبو أبتا السفرة مسبت حقا ناب فتنا خيطاتو تصلي بلم نسخا كباتاتم داربا أمن زاكر رحيقو تنبركيخو أبوي فؤاد كان تخوينس نزاد سوازيا كباي أحلفا كنغا فؤاد كامبر فؤاد يسا أيخون النابلة تصلي زبرت عمل أكاب السماي ترأيو صار متحيزو أتصنعو يلمن نبره راحتو كم نتمي دم نام مدرين ينتب نبره كاب صلوتو تنسيو نابتم دك مزامرت مسمت دما بقواهي رزيزم دكيسم رخبم نسوخا كميك اتدقصنا فتنا كيتاتوس تنسيكم تصلي بلو يسوس كم ستحزه قطري 40 نسو كزارب كله أنه بزو حزبي متى كابتم 12 يهودا زبهال دما كقلميهم يخيد نبره نيسوسن كسعمو قربه يسوس دما بل يهودا نود سبدو بمسعام تتحزو اللخا بلو اتم أماكيلم وزلو خا اتزخون مسرعيو قويتاي بسيفدو كنوقع بلو حد خباتاتم لباري لك كانت وقعو يماني تأزنو قرصو يسوس كاكسعزي يبصح دقوام إلو ملسلم تأزنو تنكيون أحويو يسوس نتم نابو خزمتو لكاونت كهاناتن حلقو حلوتي بيت مقدسن عبيتن كم ناب كتاريدو أسيافنا باترن حيزكم وطاكم عبيت مقدس كل معالت مساخاتكم نيره عداكم أكوا وسايبلكم لين زياقنا قزيكمن سلطان سلماتن إيا بولم كحدة بيتروس قطري 54 حيزهم كا وسدو نبيت لك كهاناتون آتوو بيتروس كارحق إلو يسعبو نبره أما كلت مكابيا خا حوي أنديدهم بحنسا تقمتهم كلو بيتروس أما كلهم تقمته حنت قرد أبطغاتي حوي تقمتو مسرعيتو تقمتاتو أزون مسؤون يرئيو بلد نسوقنا أتسابيتي أيفلتني إلو كحده قرب تصنحي إلو خا حده كال رئيو نسخاون كباتاتهم إخابله بيتروس قنا أتسابي أيفالين بله حنت ساعت تأكل مسحالفت كا
حدا قال إذا دما بحق مسؤول يرو جليلاوي خايو هلو أرجيسو تزاربه بطرس دما أتصبعي إذا تبلو زلخا أي فلتني يبلو شو جنا زي كزارب كله بو دره نقوي قويتا خا قلت إلون بطرس تمتو بطرس قال لومي دره كينك أو سدست ساعة كهدني خاز بلوك قال قويتا ذكره ناوت كيدون مرير بخيات بخيه نيسوس الله جيتهم نام مجابع لكان كانت كم زقربو قطري سوسان سلسن أتوم نيسوس حزو سبار دما يلا قتلون يوقعوا النبرو شفينهم دما قتل يتفقوا سكي تنبيلنا من إيز تفعا كان نبلون يحطوا النبرو نتصرفوها بزح كال نجر بلو قطري سوسان شدشان سوسان شوعتن مدر مسوقحي عبيت هزبن لكاونت كاناتن صحافتن تأكيبهم نسخا اتي كرسوس انت خونكاس اسكي نقرنا إلهم ناو على وصدوا نسخا انت نقركهم اي تأمنون انت حتتكهم دما اي تملسلين اي تفتحنون ايهم ودسب قنا كاب حجي ابي من حيل املاك قمت ايو بلهم كلهم كا مبارك نسخاس ودا املاك يخابلو نسخا انا كم ايه امو نسخاتكم اقاتبلو اللهم بلهم ساتم كاب علاتنا كاب افو دحرب سمعنا خي دقيم انتي مسكر يدلين نابلو وانجيل لوقاس معراف 23 يسوس أبقرمي بيلاطوس قطري حاده اتم اتأكبوا كلاتهم تنسيهم بيلاطوس وصدوا نساتهم كا ازن هزبنا كسحتهم نقيسار قبر كي قبروا كا كخلكلهم رؤسو كرسوس نقوس إيا إلون كزاربهم كل رخيبنا إيا إلهم كخصوا وجمروا بيلاطوس كا نسخادو نقوس أيهود إخا إلو حتتو نسدما نسخا قاتب لالو خايلو ملسلو بيلاطوس دما نلقاونت كهاناتن نتوم سبن أبزي السب أيزي حانت بدل أقوى أيرخبكن بلم نساتهم قنا كاب قليلا حيزوك سع أبزي أبزل الله يهودا إنا مهارن هزبي يبعد قالو إلم وعيو بيلاطوس كا قليلا كبلو مسمعي قليلا وانتخوين حدته كاب قزاعتي هيرودس مخانو مسفلت دما ناب هيرودس صددو نسوون بتاقنا تيا أبي يرسالم نبره يسوس أبكرمي هيرودس قطر شمانته هيرودس نيسوس مسرعيو بزعبو بزوح نقر سلا السمعي كاب نويح قزي حيزو كريئو يدل نبره نسوز قبرو تأمرات ونكرئي يتبا نبره مو أزي تحقوسي بناي بزوح نقر كا حاتتو نسو قنا حانتو كواي ملسلون لكاونتي كهاناتن صحفتن كا دو إلوم أبرتعوم يخصو ونبرو هيرودس دما مسقلاو كوينو أقالولون ألا قصلون برغرق زبل كدان كدينو خانا بيلاطوس مليسو صددو قدم بيلاطوسن هيرودسن سلئي نيرومسي بتامعالتتيا تفاقرو يسوس نموت كمستفرده قطري 13 بيلاطوس قنا نلقاونتي كاناتن نعبيت نهزبن بحبار تصويعو نزي سبعي ازي نهزبي يسحت علو إلكم ناباي أمتيكمو إنه أبقدميكم مرميريس بزي تخصوا زلكم نقر أب سبعي ازي حانتي بدل أقوى أيرخبكن هيرودسون كمون السماليسو نابانا سديدو إيومو إنه نمت زبط صح نقر حانتو قوى يقبرن دقيم كتعيك فتحو إيه ولم ببعال قنا حد أسر كفتح اللهم لماد نبره تمز بدما كلهم نزي نيوبولو نباربان دا فتحلنا إلهم حبيرهم جدرو باربان بمبعاد كتمان بمقتال نفسن تأسيرو زنبر أيو بيلاطوس دمان يسوس كسد دليو كم بحدش تزاربهم نساتهم قنا سقولو إلهم جدرو سالساي جزيخا انتاي كفوك قبره نموت زخون مخنيات هيرخب كلن كتعي قداك فتحو بلهم نساتهم قنا عزيهم عويلهم كسقلو أصنعهم لمنو هم قالم سعره بيلاطوس دما لمانوهم كخونو لهم فرده نتزلمنو بمبعادن بمقتالن تأثيرن زنبره فتحلهم نيسوس قنا نفقادهم أحلي فهبو يسوس كم استسقله قطر 26
حزمو كخد خلو خا نسمعون قرناوي كبرخا كأتو خلو حزو ددحري يسوس كتصور كا اتمسكلا سكمو بزو حزبي كا يسعبو نبره أنستون واي واي يبلالون يبخيالون نبره يسوس دما نباتاتن قلت إلو أتن أوالد يرسالم أكا أزغي هبا اتا مخان زي ولدت كرسن زي طبوا أطواتن زبلولن معلتات كمت عين مو نرسخنن ندقخن دا بخيا أمبر نايسي أيتبكيا لي أبطل الأم كمزي كاب قبروس أبطل أصدا كميك خون إيو شعون نخران أبل علينا ودقو نخرباتات ونكوولنا مبال كجمر إيوم بلن قطر سالسان كلتن نخلت تخالوت قبر تخفؤون مس وكسقلو أمتصوهم قرانيو أب تبهال سفرا مس بصحوخ أبا سقلو نتوم قبر تخفؤ خا حدا بيمانو حداون بتصقامو سقلوهم يسوس دما أبوي زقبرو أيفلطن يوممو حدا قلهم بله نخداون تخا رجعو ديقوم تماقلو اتزب الدو إلو يرئينا بره اتم عبيتون مساتاتهم كوينهم نخالقوت هدفنون نسو كرسوسني أملاق حوري انت خوينس رؤسو يدحن نابلو يلا قصلو نبارو اتم تفراون يلا قصلو نبارو نابو قريبهم دما نسخا نقص أيهود انت خونكاس رأسخا أدحن نابلو متسيس أمتصولو قبل علي رؤسخا أزنقص أيهود إيو زبت صحفة نبره مس يسوس زتسألو عمستي قطري 39 كابتم التسألو قبر تخفؤون حدا نسخا خرصوص انتخون كاس نرأسخان نانا أدحن إلو يلا قصلو نبره اتخالا يقنا أتا أبزخم زبالة فردي كل خاخي أملاق دعاء تفرهنيخا نحناس بحق بقبرنا زقبعنا تفدنا الزقنا حانت خفئت إبقاي قبران إلو قنحو نيسوس كا قويتاي بمنقصتها مستأتمت ذكرني بلو يسوس دما لومي مسايب جنت كم تخون بحق إبلك اللخ بلو يسوس كم زموته قصري 4 كاب جزي سات سيت ساعات أبيلوك ساعات سعيد ساعات أب كلها تا مدرت سلمات كونه صحيت سلمتت مجارجة مقدس أب كلتا تترتره يسوس بعبي دمتسي أبوي نفسي أبيركا معقوبة اللخو إلو تجرحه إذا مسبله نفس وطت اتحلق عمي تقنا اتزخونه مسرعي إذا سبعي زي بحق صادق نيرو إلو ناملا خامسكونه اتم كريو تاكبو هزو دما اتزخونه مسرعيو أف لبهم الناوقعو تمرسو اتم زفلطو كله من اتن كاب قليلا سعبو أنستنكا برحق دو إلهم نزيد أمتو نبرو يسوس كم استقبره قطري 50 حدن إنه يسيف زسموت مخارب على أرماتيس كتما أيهود حيوين صادقا سبعي نبرة نسون من قست أملاخ دعا يتسبع نبرة أمبر أبتي مخرومن قورومن أيتس أمبرن نسون بيلاطوس كيدو سقا يسوس لمنو أوريدو ببفتا غنزو سب أبزي تقبرو أو وقرو مقابر كا أتو معلت مدلاو درو سنبت نبرت اتن كاب قليلا مسؤوز متسانست دما سعيبا مقاورون سقاؤو كمي كم التنبرن رأيه تمليسن كا شتن قريق وإن أدالوا قناخي كم تتزاز حقي بسنبت عرفة وانجيل لوقاس معرف 24 تنسأي يسوس كريستوس قطر حده بتا قدامي تمعت سمون اتي زدالو شتو حيزن كالوتون مساتن انجيهن نابتي مقابر مصا اتامني كا كابت مقابر تقلبيتو رخبو ابو اتين كاس غاي غويتانا يسوس ايرخبان كونه دما بزعبازي كغرما خلو انه برقرق زبل كداونتي اتخنو خلت سبعي اب قرميين دوبلو فريهن قصنا مدر مسعدنا كانساتهم نمنتاي كانت هياو اما اكل موتات تدلياو اللخن نسوس تنسيو ابزيلون نتي اب قليلا كل ود سب اب ايد حطان كوهب كسقالن كبسان سيت مع تختنسن بقدي يلو
ዝነገረክን ዘክራኦ በልወን ነቲ ዘረባኡ ከኣ ዘከራኦ ካብቲ መቃብር ተመሊሰን ድማ እዚ ኩሉ ነቶም 11 ነቶም ካልኦት ኩሎምን ነገረኦም እተን እዚ ንሐዋርያት ዝነገራ ድማ ማርያም በዓልቲ መግደላን ዮሐናን ማርያም አደ ያዕቆብን ምሳታተን ውን ካልኦት አንስትን እየን እዚ ዘረባ እዚ ኣብ ቅድሚኦም ከም ዕሽነት መሲሉ ተራእዩዎምሲ ኣይኣመንዎንን ጴጥሮስ ግና ተንስኡ ናብቲ መቃብር ጎየ ድንን እንተበለ ከዓ እቲ መግነዝ ጥራይ ተነቢሩ ረአየ በቲ ዝኾነ ብልቡ እናተገረመውን ናብ ቤቱ ተመልሰ ኣብ መገዲ ኢማሆስ ቁጥር 13 እኖኻ በታ መዓልቲ እቲኣ ክልተ ኻባታቶም ካብ ኢየሩሳሌም 60 እስታድዮስ ዝምርሓቓ ኢማሁስ ናብ እትበሃል ዓዲ ይኸዱ ነበሩ ንሳቶም ከዓ በቲ ዝኾነ ኩሉ ነገር ንሓድሕዶም ይዘራረቡ ነበሩ ኮነ ድማ ክዘራረቡን ክመራመሩን ከለዉ ኢየሱስ ባዕሉ ቀሪቡ ምሳታቶም ከደ ከየለለይዎ ግና ዓይንቶም ተሰዊረን ነበራ ንሱ ድማ እዚ እናኸድኩም እናጎየኹምን ንሓድሕድኩም እትዘራረብዎ ዘለኹም ዘረባስ እንታይ እዩ በሎም እቲ ሓደ ካብኦም ቀሌዮጳ ዝስሙ በዘን መዓልታት እዚኣተን ነዚ ኣብ ኢየሩሳሌም ዝኾነ ነገር ዘይትፈልጥሲ ንስኻ በይንኻዶ ኣብኣ ጋሻ ኢኻ ኢሉ መለሰሉ ንሱኻ እንታይ እዩ በሎም ንሳቶም በልዎ እዚ ናይ ኢየሱስ ናዝራዊ ነገር ኣብ ቅድሚ ኣምላኽን ኩሉ ህዝብን ብግብርን ቃልን ከኣል ነቢይ ዝነበረ ሰብኣይ ሊቃውንቲ ካህናትናን ዓበይትናን ንፍርዲ ሞት ኣሕሊፎም ከም ዝሃብዎን ከም ዝሰቐልዎን ንሕና ግና ትንእስራኤል ዘድሕን ንሱ እዩ ኢልና ተስፋ ንገብር ነርና ምስናይ እዚ ኩሉ ከዓ እዚ ካብ ዝኸውን ሎሚ ሳልሰይቲ መዓልቲ እያ ክናኸ ካባታትና ኣንስቲ ናብ መቃብር አንጊሄን ነበራ እሞ ኣስተንክራና ስጋኡ ምስኣና ከዓ ህያው ምዃኑ ዝነገርዎን ረአይ መላእኽቲ ከም ዝረአያ መጽየን ነገራና ካባና ገለ ሰባት ናብ መቃብር ከዱ ከምቲ እተን ኣንስቲ ዝበላኦ ኮይኑ ረኸቡ ንኡ ግና ይረአይዎን ንሱ ድማ ኣቱም ነቢያት ብተዛረብዎ ኩሉ ንምእማን ልቦም ዝደንጎየ ኣያሹ ክርስቶስ እዚ ሓሳር መከራዚ ክጸግብ እሞ ናብ ክብረቱ ከኣቱ ናይ ግድደ ኣይኮነን በሎም ካብ ሙሴን ኩሎም ነቢያትን ሒዙ ከዓ እቲ ብዛዕባኡ ኣብ ኩሉ ጽሑፋት ዘሎ ክትርጉመሎም ጀመረ ናብታ ዝኸድዋ ዘሎ ዓዲ ምስ ቀረቡኻ ከም ዝሓልፍ መሰለ ሳቶም ግና መሲኡ እዩ ፀሓይውን ዓሪባያ እሞ ምሳና ሕደር ኢሎም ተጋደልዎ ንሱ ከዓ ምሳታቶም ክሓድር ኣተወ ኮነ ድማ ምሳታቶም ኣብ መኣዲ ምስ ተቐመጠ እንጌራ ልዕሉ ባረኸ ቆሪሱ ውን ሃቦም ሽዑ ዓይንቶም ተኸፍታ እሞ ኣለለይዎ ንሱ ግና ካባታቶም ተሰወረ ንሓድሕዶም ከዓ እቲ ኣብ መገዲ ክዛረበናን እተን ጽሑፋት ክትርጉመልናን ከሎዶ ግዳ ልብና ይነደና ይነበረን ተባሃሃሉ በታ ሰዓት እቲኣ ተላዒሎም ናብ ኢየሩሳሌም ተመልሱ ነቶም 10 ሓደነቶም ምስታታቶም ዘለውን ከዓ ተኣኪቦም ረኸብዎም ንሳቶም ከዓ ጎይታ ብሓቂ ተንስኡ ንስምዖን እኳ ተረኣይዎ በሉ እቶም ካልኦት ድማ እቲ ኣብ መገዲ ዝኾነን እንጌራ ምስ ቆረሰ ከዓ ከመይ ከም ዘለለይዎን ነገርዎም ቁጥሪ 36 እዚ ክዘራረቡ ከለዉ ከዓ ኢየሱስ ባዕሉ ኣብ ማእከሎም ደው ኢሉ ሰላም ንኣኻትኩም ይኹን በሎም ንሳቶም ድማ መንፈስ ዝረአዩ መሲልዎም ፈሪሆም ሰንበዱ ንሱ ከዓ እንታይ ኮንኩም ኢኹም እትሰንብዱ ከም ዝበለ ሓሳብ ከስለምንታይ ኣብ ልብኹም ይለዓል ኣነ ባዕለይ ምዃነይ ኣዳወይን ኣጋረይን ረአዩ ከምዚ ንኣይ ዘሎኒ እትርእይዎን ዘለኹምሲ ንመንፈስ ስጋን ዓጽምን የብሉን እሞ ኣረምሲስኩም ረአዩን ይበሎም እዚ ኩሉ ኣእዳውን ኣጋሩን ኣርአዮም ንሳቶም ከዓ ተገሪሞም ብሓጎሶም ምኽንያት ገና ምእማን ስለ ዝሰኣኑ ንሱ ገለ ዝብላዕ ዶ ኣብዛ ኣለኩም በሎም ንሳቶም ከዓ ምቃል ጥቡስ ዓሳን ጎጎ መዓርን ሓብዎ ተቐቢሉኻ ኣብ ቅድሚኦም በልዐ ቁጥሪ 44 እሱ ድማ እዚ እቲ ምሳኻትኩም ከለኹ ኣብ ሕጊ ሙሴን ነቢያትን መዛሙራትን ብዛዕባ የተጻሕፈ ኩሉ ክፍጸም ይግብኦ እዩ ኢለ ዝነገርኩኹም ቃለይ እዩ በሎም ሽዑ ነተን ጽሑፋት ከስተውዕልዎን ኣእምሮኦም ከፈተሎም እሞ ክርስቶስ ሓሳር መከራ ክጸግብ ብሳልሰይቲ መዓልቱን ካብ ምውታት ክትንስእ ብስሙ ከዓ ንስሓን ሕድገት ሓጢኣትን ካብ ኢየሩሳሌም ጀሚሩ ኣብ ኩሎም ኣሕዛብ ክስበኽ ጽሑፍ እዩ በዚ ንስኻትኩም ምስክር ኢኹም እነሆ ኣነ ተስፋ ኣቦይ ክሰደልኩም እየ ንስኻትኩም ግና ካብ ላዕሊ ሓይሊ ክሳዕ እትለብሱ ኣብ ከተማ ኢየሩሳሌም ጽንሑ በሎም ዕርገት ቁጥሪ 50 ንወፃኢ ድማ ክሳዕ ቢታንያ ወሰዶም ኢዱ ኣልዒሉውን ባረኾም ኮነ ድማ ክባርኾም ከሎ ካባታቶም ተፈለየ ናብ ሰማይ እውን ዓረገ ንሳቶም ከዓ ሰገድሉ
وبزح حقصون نبي يرسالم تملسو ناملخ إنا ودسن إنا مسكنون كا كل ساعة أبيت مقدس ينبرون نبرو